ابزي الله تكاتر اسي بجمجم كبر حفظ حرم اتوقت قبر لهم انتن قدم نشتيت اشمون قبر لهم سقام ندالو اركنا تصبو غيرنا فيسبوك سماي سنيتنا اللي غادو كبر حاو سنيتنا اللي غادو اسك حدا حدا سنيتنا اللي غادو اسك حدا حدا اوكي ثانك يو هالو وهندبت وريد كذا انت درف هي ودت كلا مايك كان له سلام مايك كان له اوكي نابتي نايلو معنت بروجرام نحن اتقرب ناي تكنيكال صقامات اغاني فل له انا اب تاشم كمبيوتر سلدي كونكو زخونه نغرات اغاني فل اني وي خغلص يكالكنا له سقاب حجي ግን دحنታ ፕሮግራም መጀመር መተው ክንገብሪና ናፍት ናይሎም ፕሮግራም ናህና አቱ ዕዱማት አለውና ናይሎም ዕዱማትና ቀዳማይ ዶክተር ኃይለ ሚካኤል ከላይ አቶ ግርማይ ወልዱ ሳልሳይ ከአኒ መልአከ ራብዒቲ ወይዘሮ በይን ናይ ወይን በየነ ንሳቶም ከአኒ ብዛዕባ ንዕለት 24 25 ጉንበት ተመዲቡ ዘሎ ሰላማዊ ሰልፊ ብኡ አመልኪቶም መግለጽን ዝተፋላለየ ሓበሬታን ክቡና እዮም ንዑ ዝምልከት ዕቶታት እንድሕራለና ርእይቶ እንድሕራለና ወላ ካልእ نحنا كنقولوا ندلي توسخ نجارات ندحر له أنا دحر مجلسي يا دكتور ويني بينه غريتا في أسماء تجاجي خون خلي محنا تقمزوا لكم دلله كفيلة تدالي كون تجوروا دلله هذا دقة خاينة أتي حدنا بوست تجوروا تندم بوك قلت ألف تندلله خمتي حسبنا يو اللي كعترق عجت أنا anyway تما جايز عند حد بيجي قال لكم كينا يقريت عند حتتكو تي أسماتكم من لك تي مد برنامجاتن بعدكم من أنا تصيركم من دحر جليسكم لنا نتي برنامجنا مليسو أرجومبر أي تأشمي جوراني سو بنكو عبد الحليم تأخم نتي مجمرة ز حزام مايك من مجمرة أتيدله مايك قرفلكم يتي كذا مايك تي برنامج حسكم ما تشخم دلهم تي أفتن برنامجكم دلوا قدام ما يسب نمايك حزام مالك مايك نعهم Okay guys, thank you كبرات admin عدلتنا حطي thank you يسمع لكم okay thank you عدلتنا حطي thank you كلاتكم أبزر لكم تقاطعتي الجواني إرتراويان نمهران بزحات لكم شمكم تقيسوا بدوني كم بحراس بحال فارس بزحات هوات لكم أبزي ولا تعيسكم وزر لكم كل تحلوا كلها أنا بجربت في حجر الجوان لا بكم نحن حاز حجي كم اللي زبنا أنا بس سنة ما وصلتوا ظهرنا وقناعتنا نحاكم كنا نخمسين اللي زارب بناكم أنا جوان راسك أنا جالسنا كل البيت زقبر زبنا نحن خمسة سويت الرباع كلها نقول ساعات أنا كان بخطة تعرفوا لكن حيث ما يكون فرق بس سنة وسنتين سينار تدور كمقا هذا لا سنة أمريكا كندا عدد كثيرة كانوا على ما بدون على استحواذنا كلها هذا بيكون لا كلها حبر واحد نقل ساعات مثالنا حدش نقدر من نقدر حسابات تبعهم تستخدم دلو مجمر تاجن كمنا متوي كلا لكم أنا جرماي بي بهان أب جاكسونفيل فلوريدا أمريكا قملتي حانتني جما قد حبري تاخبكم حاولنا من عكب بقات أنا بزقنا سراح لما حنتي أي تعامل نبقى سراح سبي دمو أكون دو حاولنا زايد متشلو نسو مثلا إذا من عكب لما حنتي سوري نجدي زي مثل كم حواتنا كلهم ببحادة خلال يخلون تحرر من شرشات المجلسين تحسنا نتعيق المكملة سكنتها حتى الرئيتون أنا تقولنا إذا سنة حزقنا لا يدني ما كلن لا كل أطلعي تشيم حسكم والله حدر جبان لازم لازم قبل زلنا لا حدر جبان الناس لقيت أنا مو الدم سوا أطلع دم كلب بس لازم قبل رئيس سياس زعب أساسا كنا نحب كل زارة لكن تزارب كات يحب كاد ودع سلزم كنا بس من زرار ولا من قدير لكن كم تحسكم وزلنا خمسة إحنا ونتشمنا نسيه حدر جباننا وكا دم سوا أطلع دم كلب بس قبل أساس كم يجرنا إلى نقول كم يجرنا إلى نمسو عملوا لنا زلنا لازم يصير جزيون عتليلا أصلي دكتور وين تلاقي تلاليو thank you
اسمع لهم هلو سلام أحوات انت هذا يسمع لهم يغني لي بتعم خبرته هبلي نبز تصويعكم نزنا احنا نقبروا دلنا مش بشاب عديمكم نختفلطوا نبز زمطكمنا بتعم يمسجنكم شمي ويني بينا بحال أنا خاطئ ماتيت أورلاندو فلوريدا مالتيو نزنا دي سي نقبروا زلنا نشابه شبالنا حج بحد يروح عن نعو نخن نقرأكم وده حركة حطون ملسن انترلو بعلهم تنقرونا يعني لنا حد رجع كانونا بعبيو نبز زي زهبكمنا مالتيو تبحث شوخ نقرأكم زياد مايك هولد دي حاجة برا بإيدي ولا خمي أنا قرأ أب تعيش من حرال لخوانك أب موبايل حرال لخوانك you just نلعلت راح تيب جبريا بعلى فاست خد كون حيسكات أطعم بالي ليكني أوكي حد اسمع له صبوا سمع الله كليرلي ما بيريت حزي أسلت أنا حكيت حازلي أوكي حجي كأطل نزنا قرب حافش احنا نقولكم ما حتى رابلات تي structure ناتو مالتيو كاكاب كتمو مالتيو تأكيد ناس سلسة سدينا بديسيو تجميرو بديسين كبابي أنا زنجر I think February يوم جميرومو أنا حجو ورحن فرعان غير الله كابزات ونزي good days مالتيو ورحن فرعان أكيد أنا خاني بسبب تمرت سلسة متى كاب كتماتات لكوبودولو نجاري كلهم توم زيز بمرجقة دحر نسخة خاني after سلسة كايدالو تحدى عودة متنعتي تخال أي سب قواسن حبريتان هب مالتيو اتصال سيسب كمحدرة جنزب مالتي فاينانس نتي نايديسي أخيبا من نكايدالو جنزب كاب مالتيو أبكم إنا كلها نرهبزون كتماتات تأكيدنا توافيرنا زلنا كاو حليفو خانن قبل علي زلو اندحر سرارح زلنا اندحر صقمالو اسنا دايت كوميتي لازم رطنا خفتم سلسته وجله مالتيو اسومني نتي ناي مጨረሻ فاينال توالحر صقمالو نتشجر رفوتو مالتيو كله كم ناي ديمقراسي سرارح يزلو سوفار بمرج انا يزبز حسابينا نغبرو دلنا صبو خيدالو እዚ መበገሲ ይኸነ እዚ ናይ يأكل دلو هزبسي كميجر كلها كبت أمنو سب مريتو كل تأكيبو عبد نخ جبر بالزبلينا تجميرو زلو سوفا ثلاث منتلو أبتديستا زلنا كأون العلوم كمت أنا نتبع لنا نقص أنا أبتنا قص زلو أنا بحيرون نزوم كتماتات ندادولنا سبهابونا نبلوم سنة بحبشة نسرح نت كله نقبرو دلنا كلنا أنا ولا نتتحستون كابانا خبطهم سلسة يوم بوات وزلهم هناك بزح بتوتات اللون انتهي فكون دحري خادبل نحنا حاجة عبد أرنا فنخنجبري نخلو دلنا أكايدا مالتيو تهزبي بددليو تدرنيفكا نتزلو أموداتو خا نتزلو سرعات كميجرنا علينا نهاجرنا ندحنيو كان تدخلوا سب دليتو زلو مالتيو سجع حجي أكتيف كوينا نتساتف فزلو حقا ما تتلو مالتيو مسانا بحافشة أزيو كأوز بلد أخاني عند حطوتات حاتيتكم ديتيل كل ملصون خلينا نتوم خلوت كأخم اللي نزانز قدفكو نابهم كحلفاي يا أن يلي كبرتها باللي hopefully سمعكم منه تكون تستقبل مايك فري يا صبو جرنا سمعناك كليرلي سمعناك سوري عمونغو هاي سكا صبو جرنا سمعناك نصور نيرو سو ملخت تمحلالي فيو نيكست نباخا نتصل اوكي سمعت لهم مجمريا سمعت لهم مملكه كبر لي سمعت له سمع له خدا اوكي حراي صبو كما يوعلكم مجمريا سمي كلالو ما بحرنابتي حجون كتقول صنعت حفتنا دكتور ويني تقنيو زنبرون كقلصيه بحفشا من قدي كنقبرينا تزعابيه جن اتن ملسن هاديبنا خنملشين كنفتنينا مالتي بمجمريا نزي رومزي سمي زايد تسفى مريم بحال كلاتكم كوا تفلطوني يخون كم بعد حدنتنا خم بعد قوتنا
مبزحتكم أبزي زلهم بشم قل لها ما يلزعتو زنور كان نوحد وان تتعفينا باستفلالي عينة مخنيات مالتيو كابو خينو جن أي كاتاتلوكم من مالتاي سنعخون كاتاتلين يرز كله جزيء تجبروا زلهم السواتسو نتي ملكاو سرعت نمبدها زمسجن قدايو عبي بدايو تزقت معكم زلوا نوع سجيركم كاب زي سلام بال تكالس لهم زي سامهم حدا معلتي تخفلوا له جزيء كما تسي مالتيم كم زقالس لكم أنا كاب زي نيويورك زبال كبابي نيويورك نبل كلنا ثلاث ختماتاتيو نيويورك كونتيكت اند نيوجيرسي أب حدا تتصرنيفو ثلاث ختماتات ينزل مالتيو سلازي قدم حفتنا وين زولته جلا ختماتات أب ثلاث ختماتات أب حنت ترنيفن ينتن ثلاثان شمنتن وأربعة نولا زلنا ندري زرزيرنا يجن لعلو خون خالي مالتي سلازي انت قبل دلي زي من كسراس زي تهزبا من كسراس بحتصيرو زي انت يمشي ونابزي كما يخوين نابزي مسين زبل بزح رقاحيتات اللو كاب تقدم أقداسن رقاحقن لومي تسرعات إساس نتني إرتار أو نترقيتو نيرت حدقنيا مقد يقعزا ويكا يخيد بملاو نعو يأكل زبل عبي من كسقاسي تفتيرو إذي عبي من كسقاسي زي يأكل جن بزرزر انتدعا زرزقيرنا نتي يأكل زبل علامان انتدعا كان زرزرنا تعمل سفيحين عم يقول تنتانخ نقول من خلينا مجمرتها يأكل جن كاب نفسها سخونة يكون أبزي أزر له يكون أبكاله تا يأكل تبل أمر نخل السب نقول كسب كوينا انت يأكل كبحال أني إلو نفسه حتى اللوم عليهم يأكل كبل كله اتي زقابرة زنبرك سبع حجي تجيجا من قدي اتي نتتقامو زي ممسا بحدا نهي ممسا دي سرحلو ما قدي نات تساتفو ديحرو اللي زنبرة ما قدي بمولو ازي اتي يأكل زملشو بدا يخون نسو عمي أصلا زخونة من هالبات مولو محل تزاريوناون كنودو أصلا زي نخل بزي أخ حلفاء تيني زني حجي نقبرو زلنا خمتي حواتنا قدما بيلم زقلسوها ولا بيزي سي جمر مبر نيدي سرح راح يكونن بعبيو كلن كتماتات تساتفون الله ساتفون الله نتنسقاب حجي زي تساتفون نمستافن يسرح الله أبزي تسلسة جلة نيزن متخخاب أبسلسة جلة سلسة سب كم نفس وكف كتما أبزي مدبلو حاده أم نفس وكف جلة يخون مساتن كاني فاينانس أنا زلخوا أكل مالتي ناي ميديان زبام العلن مالتي مسوا تي مقصباس مكبار مالتي إذا أخذت حنتيا تسلسيتها ناي سيمبيزيوم كادي نيتي أبتي 25 زقبر كل قطعتاتو كاب كساب أواليدو أجندا سريعو زسرح أكالي مالتي مسكمزي تي كايد زلن سرح زلن بزح نجارات أقاطيمه بزح ميدياون بيخم تخون يخم نسجن بملو تسجيرو زنبرة حرقوس بس أبصفوف مجد أغميتو حجين مززان بسو يخيد الله إزي حدن بحدن زفالا يكونن إتي أب كتما إلنا نزارو ولو زلنا انتاي زحاقو فيه كله زحاقو فيه والدبات يكون تكال organizations civic societies والكسبات مهورات بيتمارو من عبيتي لكنستيو كلما بتاخذ تمام تنورو كاب كتمات زنبر سبيبلنا سلازي مسؤولاتات تغيرو بتختماتات تن اوريدي كتما اورجنايزر كوينان زنبرا مرحتن كل خاز خلا اللي خان الله التن بزنا ياكل دفي تدافافين تتداخيمو زنبرا محبراتني كتما العائلو يون مترناف تغيرو وكلتن سدالو التنجينا اخيباتات زي جبرا ويبسنك تفعلالي مخنياتات عم مقبار نزلوا نعتاتنون أبزر كبالو وان نابزي خلصن برا خمس خلا ردي مالتي لازم علامة نيزي متخ خابزي انتايو نزبل بحسر زبالة ملكة نقول سينا انتايت علامة نيزي متخ خابزي اسمع خلو تسفى قبر من هالبات توريقا جن مايك نتيركم حسكم تطو كتبلو ندخل يقوم
ስለዚህ እዚ ናይ ሰለስተ እዚ ኣምር ናይ እዚ ምትእኽኻባት እዚ እንታይ ንምምፃእ እዩ ወይ እንታይ ንምፍጣር እዩ ዝብል ነገራት ክለዓል ይኽእል ሓደ ነቲ ጉንበት 27 ከነብዕሎ ብሓባር ከተማታት ዝተዋፅኦ ኣብቲ ዲሲ ብዝግበር ሰላማዊ ሰልፊ ክግበርን በቲ ሰላማዊ ሰልፊ ኣቢልካ ድማ ናይ ሓባር መልእኽቲ ንኩሉ ኤርትራዊ ኣብ ዘለዎ ቦታ ናይ ይኣክል መልእኽቲ ብሓባር ጭርሕኡ ንምስማዕ ወይ ድምፁ ንምስማዕ እዩ እዚ እቲ ናይ ናጽነት ጉዳይ እንታይ ክንብሎ ዘለና ክንደይ መስዋዕትን ክንደይ ህዝብን ክንደይ ንብረትን ክንደይ ስድራ ቤታትን ዓድታትን ዝጠፍኣሉ መስርሕ ዝነበረ ናይ 30 ዓመት መሪር ኩናት እዩ ነይሩ በዚ መሪር ኩናት እዚ ተሰኒዩ ድማ ኣብ 1991 እቲ ናይ ኤርትራ ሉዓላዊነት ይረጋገፅ እምበሪ ዓለም ክፈልጦ ስለ ዝግብኦ ኣብ 1993 ኮይኑ እዚ ምስቲ ሕጂ ስርዓት ህደፍ ዘካይዶ ዘሎ ንዕኡ ክመልሶ ወይ ክቆልብሶ ኣይክእልን እዩ ስለዚ እቲ ናይ ናጽነት ናይ ሃገር ኮርስ እቲ ሓርነት ሰልና የተረጋገፀን ብዙሕ ግፍዕን መከራን እምበሺ ካብቲ ናይ ቅድም ዝነበረውን ዝበፅሐ ክኸውን ይኽእል እዩ ግን እቲ ናይ ሉዓላውነት ኤርትራ ምምፃእ ኣብ ሕቶ ምልክት ከነእቱ ኣይንኽእልን ኢና ስለዚ ንዚኣ ብምብጋስ ነዛ 24 ክትግበረላ ዝተመርፀት ሓይሊ ናይ ህዝቢ ክመፅእ ከም ዘሎ ንምብሳር በዛ ዕለታዊት እዚኣ በዛ ዕለት እዚኣ ናጽነት ናይ ኤርትራ ዘበሰረት ብኣቢልካ ከዓ ሓይሊ ናይ ህዝቢ ንምብሳር ዝግበር ዘሎ መስርሒ ማለት እዩ ካብኡ ብምቕፃል ብጀካ እዚኣ ከምታይ ዓላማ ኣለዋ ንዝብል እታ ናይ ይኣክል ገልፅና ኣለና እታ ጉንበት ምኽባራ ትብል ተገሊፃ ኣላ እታ ሳልሰይትን ኣገዳሲ በዚ ከተማታት ተወኪለን ዝሰርሕኦ ዘለዋ ስራሕ እንታይ ክግበር ይኽእል ኣበናይ ሓድነት ከነቐምጦ ንኽእል ንዝብል ብኸመይ ዓይነት መንገዲ እየን ብድሕሪ ሕጂ ብሓባር ክዋሳእን ክሰርሓን ዝግበአን ንዝብል እዚ ንዓታትን ዝግደፍ ኮይኑ ፍኮርስ ሓደ ባይታታት ተነፂፉሎ ግን ኣብ ምጥርንፉን ሓያልን ዝኾነ ህዝባዊ ተቃውሞ ኣልዒልካ ነቲ ኣብዚ ወፃኢ ንገብሮ ዘለና ምንቅስቃሳት ብስርዑን ብጥርንፉን ዓይነት መንገዲ ክኸደሉ ዝተሓስበ ሜላ ምዃኑ ድማ ኩላህና ክርዳእና ይግባአና ኣብ ዝተፈላለየ ዓመታት ብዙሕ ሰላማዊ ሰልፍታት ጌርና ኢና እቲ ዝገበርናዮ ሰላማዊ ሰልፊ ግን ጌርና ምስ ወዳእና ብኡ ኣቢሉ እዩ ዝጠፍእ ነይሩ ዝፅርነፍ ነገራት ኣይነበሮን ንኣብነት 2016 ኣብ ጀኔቭ ዝተገብረ ልዕሊ 10,000 ህዝቢ ኣብ ሓደ መደምደምታ ክበፅሕ ዝግብኦ ቤት ሰላማዊ ሰልፊ ጥራሕ ገይሩ ከምዚ ኸደ ኢና ንፈልጥ ድሒሩ ከዓ ንምእካቡ ብዙሕ ፃዕርታት ይካየድ ኣሎ እዚ እውን መቐፀልታ ናቱ ምዃኑ ኣብ ኒውዮርክ እንተሪእና ልዕሊ 3,000 ኣብ 2016 መፅዩ ነቲ ዝተገብረ ንጥፈታት ናይቲ ከተማታት ምጥርናፉን ብዙሕ ኣድማዒ ዝኾነ ስራሕ ክስራሕ ኣይተኻእለን ዝተፈላለዩ ሓደ ምክንያታት እዚ ሕጂ እውን ዝነይኣክል ተላዒሉ ዘሎ ምንቅስቃስ ብዘይ ሓደ ነገር ከይቅህምን ከይርስዕን ሓደ ክንገብረሉ ንኽእል ጉዳይ ስራሕ እዩ ስለዚ ኣነ ናብቲ ናይ ፋይናንስ ኮሚቴ ከም ዝበልኩኹም ኣለኹ ብዓብዩ ግን እቲ ፋይናንስ እንታይ ይስርሑ ገንዘብ ዝእከበሉ መገዲ ፋንድሚ ዝብል ኣካውንት ከፊትሎ ስለዚ ኩላትኩም ንዕኡ ዝከኣለኩም ሓገዝ ክትገብሩ ምክንያቱ ንገብሮ ምትእኽኻኽ ኩሉ ግዜ ገንዘብ የድሊ እዩ ሓደ ከተማታት ንብስ ወከፈን መዋፅኦ ከም ዝገብራ ግን እኹል ኣይኮነን ህዝቢ ክሕወስ ኣለዎ እቲ ካልእ ናይ ፋንድሬይዚንግ ኣኼባታት እውን ይግበር እዩ ንዕኡ ወሳሲካ ኩሉ ናይ ህዝቢ ውፅኢት ወሲካ ናይ ከተማታት ውፅኢት ወሲካ ነቲ ባጀት ተሰሊዑ ዘሎ ንምሕላፍ እዩ ማለት እዩ ስለዚ ኣነ ናተይ ተራ እንታይ እዩ ድሕሪ ኢለ ኣብቲ ኣነ ሞያይ ኦዲተር እዩ ካብ ዓዲ ናይ ኦቶራይዝድ ኣካውንታንት ኦፊስ ነርኒ እቲ ዓዲ ከለኹ እውን ስለዚ ብሓፈሽኡ ነዚ ናይ ምንቅስቃስ ናይ ሰሜን ኣሜሪካ ዝካየድ ዘሎ ሕጂ ኣብቲ መጨረሻ ፀብፃቡ ነቲ ህዝቢ ክብ ስለ ዘለዎ ብወገነይ ተመርሚሩ ወይ ከዓ ካልኦት ምሳይ 3 ሰብ ኩሉ ወይም 2 ሰብ ኣነን 2 ሰባትን ማለት እዩ ነቲ ህዝቢ ብግልፂ ክቐርበሉ እዩ ማለት እዩ እዚ ኣልባልታን እዚ ገለን ዝበሃል ነገር ንሕና በታኒ ነቲ ምንቅስቃሳትና ክኸውን ስለ ዝኽእል ንስታት ጭጥ ዘይተወሰኾ ነገር ክንዛረብ ኣይፀብቐናን እዩ ስለዚ እቲ ክንገብሮ ዝግባአና ግን ክግበር ኣለዎ እቲ ኦዲት ንብሎ ወይ እቲ ትራንስፓረንት ዝኾነ ኣሰራርሓ ግን ከነተግብሮ
كنجبرون كنسر لنا حلافنا يخون بزح تزاريبا مثلني يغني لي مايك فري كيو حتر زباله مأتوينا كلها طمال رابع قاش دونجيودي خمس ولا متيلو عبرو من دحر الله خين اذا حفظ لما ريد اوف كن غبرولو ወይ ከመይ يعني راتا مدب والله تم دلوخم تاشم غيركم يهم انتروديوس غيركم يهم زترفن دحرالو انتروديوس كنغبر كمنا بروجرامنا متاونا اتونا الله مالتي مش نو الله خو بلالو حدنتنا ريد اوف كتغبرلو تخبي مايك اي بي ال اف سان دبل اوكي then grab the mic introduce yourself مايك نعخه يا مايك حذفتنا له ابياتو لا سغاب من مجمريا كل غزي نسبت تناغر انده let's give him a chance كادا حن تاشمو تيب نلعل قبره قدمتا ميكروفون تطوق مش ميكروفون مش طواقا بيمان وجن زلا نلعل تيب دحر غير كاتفنوا and then تتحدث اكتب له دحر اسكا فتيم تاشما قلتيف كان نلعل غير كاتفا بلو مسكونات قدفا then you will be on mic قاعد بالموبايل على خمالتي بكمبيوتر كتلتاني you are on a computer اوكي بكمبيوتر كحجزات دخل من الله تشيرس بكمبيوتر كما يجي كم مستحز مايك نقرا تقول انا تعيشون بالموبايل اللي تكم لهم واحد النتنا كليك برا كليك اوكي اسمع لسك حدا يا اسمع الله الحج يا قوي اوكي كبر حاو تسمع عندك تعلم حدا صحابه لي سمعك الله يا داشمو قبر نيدي مانكا عفتنا نصحفولو وي تصحفولو نيدي مانكا ناي ميكروفون ملكت ومساني اشتي مفتح على تحتي كم زلوك تقبر تردياتك عندنا عاده رقيبك اباخ كان كليك تغيركا اوكي مثلا اوكي سوري هو تردي خمني فلو ما مخانو اوكي يقرا ده عندك تقفا تاريخ خلينا عاخذك كليك تقبر اوكي هذا يسمعون لهم حجي يا سمع له قلت اوكي هذا انا هاي ميكائيل يوسف يبال مقماتي اب كبابي فيلادلفيا مالتي بزمع وادك ابدي سي تمدي بزلو سلاماو سلفن اخيبان معواتي نطف له كمتي زنبطتي زبلوا اذا نقبر زلنا نطفتات مقتلتنا اذا ياكل حزبنا ياكل بولكن بحبارني اكل زبر زلو كامبيني ስለዚህ ንምዕዋቱ ዝከኣለና ንገብር ኣለና ስለዚ ኣብዚ ፊላደልፊያ ሰለስተ ሰባት ብግዚያዊ ተወኪልና ንሰርሕ ኣለና ኣነቲ ሞቢላይዚንግ ኮሚቴ ኣለኹ ካል ክልተ ኣብ ሓደ ኣብ ፋይናንስ ኣሎ ሓደ ኣብቲ ሲምፖዚየም ኮንተንት ዴቨሎፕ ምግባር ኣሎ ማለት እዩ ስለዚ ከምቲ ኣሕዋተይ ዝበልዎ ክደግመ ገገሊኡ ማለት ኤምፋሳይዝ ንምግባሩ እዞም ሰለስተ ዝውከሉ ካብ ከተማ ኣብቲ ኣብ ዲሲ ዝግበር ናይ ሰሜን ኣሜሪካ ዝውክል ኣካል ንምቋም ክመርፁን ክምረፁን እዮም ማለት እዩ እዚ ይኹን ደኣምበር ኩሉ ሰብ ካብ ነፍሲ ወከፍ ከተማ ኣብቲ ዝግበር ሰላማዊ ሰልፍን ካልእ ዘተታትን ክሳተፍ ግን ዕዱም እዩ ማለት እዩ ብኸምኡ ከዓ ነፍሲ ወከፍ ዝንገሮ ዘሎ ስለዚ ኣብዚ ከተማና بقوم مسألة عقبات نقبر لنا بزح سب قرب على نبتي سلامة وسلف نخقيد دو كله أبسط من أمريكا زنبر حزبين خاصمع مالتي لذي دحان زغنا مقربات الله زقة ما قرب نهجلف حيال هلاوي الله نساتهم يبزحوا ناتهم تي كوميونيست سنتر ناتهم يو تي بترسان ونساتهم زون نويو ስለዚህ እቲ ደላይ ፍትሒ ዳርጋ ውሕድ ኢሉ እዩ ድምፁ እውን ውሕድ ኢሉ ብዝኾነ ግን እዚ ዘሎ ህሞት ናባና ስለ ዝኾነ ብዘይ ስኽፍታ ንዛረብ ኣለና ዓዊልና ንመሰል ህዝብና ንቃለስ ኣለና ነቶም ደገፍቲ ህደፍ እትዮም ቁርብ ተዓሻሽዮም ዝነበሩ
እውን ናብ ልቦም ንክምለሱ ዝተፈላለዩ ጽሑፋት ንዝርግሓሎም ኣለና ገለ ነፍሶም ኣውፅኦም ክዛረቡ እኳ እንተዘይደለይ ብገንዘብ መልክዕ ግን ክትሓገዙ ቁርባት ምዃኖም ይነግሩ ኣለዉ ማለት ስለዚ ህግደፍ ፈርከሽከሽ እንዳበለ እዩ ዝኸይድ ዘሎ ያኒ ተወሳኺ ሓበሬታ ግን ናብቲ ሕቶን መስን እንተኸድና ይሓይሽ የቐኒየለይ اوكي ثانك يو تسفا قبر حج خلاتنا مچم مسمن نزاركم ዘለና ፈሊጥና ኣለና እቲ ዕላማ ብተቐላሉ በብሓደ ገሊፅ ኣመለው ሕጂ እንድሕር ተወሳኺ ዝኾነ ትውስኽዎ ትደልዩ ካብዞም ኣርባዕተ ኢኹም ዝገለጽኩሞ ተወሳኺ ሓበሬታ እዚ ኣድላይ እዩ ቅድሚ ናብ ሕቶን መልሲ ምእታውና መግለፂ ክንቦ ንደሊ ነገር ኣሎ እንድሕር ኢልኩም ንዓኹም ዕድል ክበኩምሞ እንተዘይኮይኑ ናብ ሕቶን መልስን ርእይቶን ክንኣቱ ማለት እዩ ተወሳኺ ክትቦ ትደልዩ ኣሎ ካብ ኣጋይሽና ነዚ ሒዝክሞ ዘለኹም መደብ ንምግላጽ እወ ኦኬ እወ ሓንቲ ክዛረባ ኢለዚ መደራወ እዚ ካብ ህዝቢ ብህዝቢ ስለ ዝኾነ ይኹን ናይ ውድብ ወይ ከዓ ናይ ሲቪካዊ ማሕበር ወኪሉ ዝመጽእ ሰብ የለን ከም ሰቡ ኣታ ዘለዋ ከተማ ቀሪቡ ይመረጽ ማለት እዩ እንድሕርቲ ኣብቲ ከተማ ዘሎ ሰብ እዚ ከስርሐና ክእል ነዚ ዘሎ ሁሉ ኩነታት ተገንዚቡ ክሰርሕ ይኽእል ድምፅና ከስማዓልና ክእል እንድሕር መርጽዎ ተመሪጹ ይመጽእ ማለት እዩ እንተዘይኮነ ግን ብስም ውድብ ብስም ሲቪካዊ ማሕበር ወኪሉ ዝመጽእ ሰብ ከም ዘለ ከራግጸልኩም ደል ማለት እዩ ከምኡ ዘሎ ተሓፈሻዊ ርድኢትና ኣብዚ ግዜ እዚ ማይክ ፍሪ اوكي ثانك يو قال ناب تاجم ناتو مالت حتى بزعزي ديمونستريشن افتر تكنيكال ناتو مالتي زخونه خجلصلكم تدليو حتى ندحر لكم وي ريتون ندحر لكم وي لبوا وي قال كزسكفكم ነገር دي ولا كتتابعوا تدليو ነገር توسخ ነገራት ندحر له خوينو نابو خناتو ኢና ሳቶም ካኒ ስጋብ ታ ዘላቶም ግዜ ማለትዩ ብዛዕባ ሓበሬታን መልስን كبونا مالتي سو بزعبا زملكت حبريت تاشم زلوا حتى دلوا مجمرة تحت رؤيته زلوا يدو حسب من جيت فلاي لك جيت فلاي كم عنده ونيركا جيت فلاي جيت فلاي مايك حزان دحر تاشم زربا لك خوين حر لك خوين ريد اوف كيرل كلخو كالوت تمساسال حتى زلوان دحرالو نزي ديمونستريشن زملكات وي رئيتو وي كال نحنا زين فلطه نتي ساتم زبولون حبريتا زلو سب دحرالو نص مدرخ الله معناتي سو مايك يدي فلكم الله مجمع اسكي قرب تاع حنت زرسعنا ነገር አላ قرب خنقل كناتو سمع انت اللغه سكي ምናልባት سمع دلخ انا تليفون ስለዘለኹ خي ابيني له حراي ጽبق እተን ሰለስተ ኮሚቴታት እዮም እቲ ሰለስተ ሰብ ካብታ እች ከተማ ዝወጽእ ዘሎ ኣተን ሰለስተ ሓልዮም ኣሎ ማለት እዩ ካብኡ ሓሊፉ እተን ብዝሕነይተን ከተማታት ኣብ እች ኮሚቴ ኣሎ ማለት እዩ ካብዘን ሰለስተ ኮሚቴታት ዘለዋ ካብ ነፍስ ወከፍ ከተማ ሓደ ማለት እዩ ኣብ እች ኮሚቴ ካብኡ ዝተዋጽኡ ግን ናይ ኣዋሃቲ ወይ ከዓ ነቲ ዝካየድ ስራሕ ንምግምጋም ዝሰርሑ 15 ኣባላታ ሓንቲ ጉጅለውን ኣላ ማለት እዩ እዚኣ ልክ ካብቶም ናሽቱ ጉጅላታት ተዋጽኦም ዝመጹ ስለ ዝኾኑ ናቶም ስራሕ እቲ ስራሕ ብጽቡቕ ካይድ ከም ዘሎ ኣብቲ ዘይድሊ ነገራት ከኣቱ ዝኽራቡ ብድምፂ ብልጫ ተማጊትካ ዝሕልፍ ውሳኔ እምበር ናይ ኣዛዝን ተኣዛዝን ዝኾነ መስርሕ ከም ዘይኮነ ክንገልጽ የድልየና ስለዚ ብዝያዳ ኣብቲ ዝመጽእ ሕቶን መልስን ክበር ይኽእል እዩ የቐኒየለይ ثانك يو سكاب حجي anyway بزي كازي جيت فلاي اكورده حتى دلو وريته دلو
أنا بزري أدلله إذا حفظ بل زلوي مثلاً ويتا نجار تقليت على مالتي ويكأني زي تردأكم نجار الله مالتي نخاف كنتي أحدي انتهر بروه ده يكون لكم الله بروه هيكون لنا الله كما أنا أفتت أشوف متحسكم زيادة أفتت تكنيكالتنا تتزاربوا لهم بزح أفتي أجاباب ديمونستريشن سلمتا ديمونستريشن يقبل الله أبي بوتا يقبل كبساعات كنت أو ندحرقاتنا من البات نتسب نتصر تعشمخ وهابو سلا دخل كحتى تخيل ولا تعشمخ بالخيل مالتي نو ندحر دحت الديل له كابكلتين حديقين مالتي ويسوي تردنا الله ويكأ زخنا نجار تقول نجار الله مالتي ساو تمليسنا لكن anyway حجي خلت سوات له قبل تعشم ندحر حقيس كان تصبوني رير اوف تقبر ندحر حقيس كان فتينسي تعشم تقبرن الله so anyway ab regard الله ويسب ريد اوف جيرل كان له ويسب مايك حزه سمع الله يا سمع الله ناتي حصل حتى بزعبا ناي هوتيل انفورميشن قلصلونا زغزا هوتيلات يسكم لهم اليوم ديسكاونت هوتيل ولا يتسبب علي نات هوتيل قبل هلو هايلم كيله قرب حابريتا خبونا زحاوي اوكي ادي هوتيل دارغا تمالون زنبرنا اخيبات زرارينا لنا تحنت هوتيل تحنت هوتيل مالتي اخيبا كبرلو تمديو زلو هوتيل 289 حد ليتي الى مالو قرب كبر الى يمثل جن اب حدا روم حدا 4 سبات زغونو كحدرو يقولوا يعني 4 سبات زغونو اكوموديت كغبر يخلي مالتي نتوسع حبريتا جن بحجي تم عبديس زلو بصوت قرب سرحات كغبر يم بزعبو زملكت مالتي عبتي مالتي سي هوتيلات زلو كدليم بخوم مسرت كاتوسع حبريتا بنا نسبه مالنا اسنا از حبريتا مسابناها كنا محلالف مغانا كحبركم فوت يغني الله حد يقوم سني ويب سايت دي زخون نجار قبل هيوت ويب سايت قلت بزعبا ناتو حبريتا دلو ويب سايت من حرفينا من البات بزاون احتراب بالكان دحر قليس كات حبريتا او انت تحشتله انت عينت حبريتا سبكرت ابك كندي كابديت دورو قال بزعبا عند دحر قليس كاون من البات تسبونتي زخون حبريتا دحرالو من البات نعهم كخوكم حزيك كاينو اونلاين اتي خرخبو سلازخل ابتي عدل درخوكم كله بزعبا تا ويب سايتكم من دحر قليسكم دحرالكم مالتي ويب سايت سلازلو كاي سغاب حجي عد رخيبه كليك يغبركون الله صباحا دحر قليسكم حماق اي مسلني غوفار مايك نعها يا حجون دغ له حسب ابزياتاش مغب زخونه ادمين الله بروم كحجزاني زخيل ريد اوف مقبار بليز حدا ادمين كوينا اتيو دحر ريد اوف مقبار حجزكم من تصبونا مخنياتو كزاربو زي كله زلو ريد اوف ايتغبرلو من الله سو بليز قبلل اندحر الله تسمع ريد اوف مقبار اندحر حجزكاني نيرو ولا نبعلي ريد لاني ادمين كوينا سمي ريد كوينا اتي دلخو سو ريستريكشن بزي حلو مثلني غوفار حجي ريد اوف جيرل كله اوكي سمعت لهم حجي يا حجي سمع الله اوكي بمجمرة نظام كبرات حوات بكلهم كمسكنهم زدلي ابتي اقراربهم نصر سنتاي مسكرلك اجندا سلازي بلو زربا يبزحون زربا يبزحو نصرات ثلاثه اكلات كم زلو حدا منكم ترداني ناس سيمبولاب ماجد كدليكاي فتلسيك انا جوز سمعهم حجاب حتى يكملس بزيكا اتي ديمونستريشن تمديبو زلو بتعم جاني مناتو ابتي وانا ختما نايت حياه لاجر امريكا تزلنا بزحات تيسقا بجوز لزغوني كبوتانا بوتانا خركا نتنزدليها بصحفيتات مبصح كينو جن ابزي وعلا انت عين السيمبوزيوم وي
بزيكاتهم أكايد تمرسهم زكايد وسي نتهزبا وكنتاي تقرب نقرالو أبا أوروب تتحبرونا مايك فري اسمع له كله قرب نزي عمل سخم اللي سابتها ترداه مالتيو اوكي اتي سلاماو سلفي كون دلو قنبت 24 تانيو ناينو هو سلاماو سلفي كاب وايت هاوس واشنطن دي سي جميرنا ناب امباسي ارترا اينا خنكيد دحر قطري the same day ساعة 3 دحر قطري سقاب ساعة 9 دحر قطري أخيبا لنا مأد ذاته كله حزب خصاته فوز خل مالتيو كاو خاني نصبحيتون قدام ملو معلت أخيبا له ساعة 8 قدم قطر جميرو ساعة 7 فرقان دحر قطري زود كاو دما قصيلو ساعة 9 ناي مشت سقاب ساعات كلتا ناي نغو سنبت مالتيو አሎ ናይ ሙዚቃ ጊዜ ናይ መዘናግዒ ጊዜ ኣለና ብኸምኡ እዩ ዝካየደሎ ብሕፅር ዝበለ እቶም ካልኦት ከዓ ክውስኽለይ ማይክ ፍሪ ثانك يو توسخ ድሕሪ ኣለኩም ኮይኑ ማይክ ንዓኹም ማይክ ኦኬ أنا توسخ كهوتيل انتايتم عبد السيد الله بصوت ማለት ምስተና በተኸባቢ ዘሎ ሆቴላት ክዘራረቡ የመን ዝሓሸ ሬት እንተረኸቡ ክፍቱን የመን እንተዘይኮነ ግን ህዝቢ ኣብ ተኸባቢ ዘሎ ሆቴላት ሪዩ ሪዘርቭ ክገብር ይኽእል ከምኡውን ብክልተ ሰለስተ ሓቢር ምግባር ተኽእሎታት ከዓ ከም ዘሎ ህዝቢ ክፈልጥ ይግባእ ማለት እዩ እቲ ኣብቲ ናይቲ መደባት ዶክተር ወይኒ ገሊፃቶላ بقندتي عربي سلاماو سلفي يكون مالتي سلاماو سلفي جرحتات كجرحي مالتي سبقا بستقع على متن علال لنا قاريتو بزعباتي سلاماو سلفي اتذكروا صرح يقبا مالتي خجرح بندر خجرح يقبا مالتي هنا كبز حتى ابتبغى لبوتات نمصمو او نراقب علال قلق تخالنا متن بزعباتي شروحنا اتذكرنا كنمرش علينا مالتي قال اتي زتلو كنت دكتور وين زبالته زتلو عربي زتلو نايمشت قدام ون ملبعدي ناي زتايو شعو نايمشت مشت كم زبال قال مزناي عبد الجزيز دم مزناي يدلي زعينه تزرباتات يزربي مزناي ايكونن انا برديتي دي كند نغور انتاي نتسب نخلالن نخفالت حبريتان نخلاوت بحد نخمسي تبهايلو زي تمدب مدد قال ايكونن من الهاي وي كان حلف زي عقاب عقون زي حالفه مزنقع ايكونن مالتي يغني لي ثانك يو انا ابديقال حدون مثلا انا ابقى حجر دبلت حتى نهرات المساس نقولات نخط عملنا تقدان لك اب معلتنا صنت معلتي ديمونستريشن مغبار سلمتاي مريتكمو تحسنا ديمونستريشن كخميك مسلين ناصنت دنصبارق دي تقاوم خمسلك ايكلندو نتم دغفت حواتنا سني اب معلتنا صنت لك ديمونستريشن مغبار سي تقاومو خمس لايك إلندو حسيبكم ولدو بخميري خمو أشعة معلت مبراتكم سي بخميري خمو so مايك نعكم اوكي انا بحضر زبالات بناتي وقد مقد خمل ساختن نتيوم اذن كله حزب ኤርትራ ዝውክል እዩ ሰላማዊ ሰልፊ እዚ ኩሉ ሽግር ኣብ ኤርትራ ወሪኡ ደሎ ኩላህና ንፈልጦ ኢና ተቃውምቲ ደገፍቲ ዘይኮነስ ህዝቢ ኤርትራ ተበዲሉ ኣሎ መሽ ሓቀይ እቲ ነፃነት እዩ ብዘይ ናይ ሃገር ዲሞክራሲን ብዘይ ህዝብ እንዳጠፈ እንታይ በዓልና ዓይ ኮይና ይስማዓንን ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ ህዝቢ ሲ ታዕለት 24 ናይ ነፃነት መዓልቲ ድምፅና ከነስማዕ ኣለና ናይ ጓይላ ናይ ሓጎስ ጊዜ ኣይኮነን ብሓፂሩ በዚ ወሪድዎ ደሎ ህዝቢ ኤርትራ ስለዚ ኢና ከኣነታ መዓልቲ እቲኣ ድምፅና ኣብ መዓልትና ፅነትና ከነስምዕ ተበጊስና ዘለና ኩሉ ህዝቢ ኤርትራ ተረዲእዎ ደሎ ፀገም ናይ ኤርትራውያን ኣሕዋትና ከዓ ክሕወሰና ንኩሉ ያዛ መድረክ ማለት እዩ ይቐኒየለይ
مايك فري. Thank you. Cheers على كادي حطو cheers على خاب ريقة مايك حزة. الله سمع الله ده سكي هذا هو سمع الله. يا دكتور ويني كوس هلا عن اب سوشيال ميديا بزهن تاشو مقبري انت ايو نعبنت عن ابو تصحفكو happy independence day from the Eritrean exodus from Libya and from the refugee camp of Ethiopia Tigray مو عند بهيو عند حزنو زبل كله اتترجم انت ايو ات معلتنا صنت ستيل ابزغون حاليو ات حزب ኤርትራ كم تذكرون ግን ከዓ ዋላ ተሰዲድና ኣብ ሬፊውጂ ካምፕ ከምብለጥ ዘለና እንታይ እቲ ትርጉም ከም ናጽነት እንታይ ሽሙሲ ተሰዲድና ኣብ ሬፊውጂ ክንነብር ኣይምተገባአናን ማለት ካል ኣይኮነን ካል እንታይ ይኽብል ደሊ ብዛዕባት ናይ ሆቴላት ኤርቢኤንቢ ዳውንሎድ ክትገብሩ ትኽእሉኹም ዘለኩም እቲ ዝሓሰረ $100 እቲ ዝበለጸ ማለት እቲ more expensive hotel 500 of Airbnb $100 ب50 بسوسة አሎ ካል بزيادة ከም ትዝበልሁም እንታይ ሽሙ አፕዴት ክንገብረኩም ኢና ተዘራሪብና ማለት እዩ ምስተን ሆቴላት اوكي سمع دلخو وصيت صنيحه دحركا ابين مايك صنيحو كي ملكت هابوني اتن حطوتات قابلك يسمعين مرتا حنتين من تاي حجي قصات صنحه سلامنتاي غنبت 24 تمريصو سلامنتاي كلمه عالت كون نتي تقاومو نتي ناصنت دعي مسلن تبل نيرا مسلني اسك ملكت هابني دارها ما خوينا تقملشا ملكت هابني وي كانونو هو اوكي حراي اتي ناصنت ني 24 زيد جراوي انت الله خوينو بتعمل زجرمي مخنياتو نتز تخافلا كبير مسواتي نحرنا ناصنت مرير مسواتي من 30 عمت بزح مسواتي ني حزبن نبرتن مبراس ني هاجرن زغاطملو زمصه ابريشيت نمغباري مخنياتو ኤርትራ ተቀቢራ ነራ ስለዝወፀት ንሱ ሴሌብሬት ክንገብረለና ስርዓት ዘሎ ከም ዝኾነ ይኹን ዲክታተራዊ ስርዓት ምናልባት ናና ዝገለደ ወርስ ክኾን ይኽእል እዩ ንሱ ግን ነቲ ናይ ኣጽነት ሃገር ክድምስስ ወይ ከጥፍእ ኣይክእልን እዩ ዲክታተር ስለዘለካ ሃገራውነትካ ክድምስስ ማለት ኣይኮነን ስለዚ ዲክታተር ዘሎ ኣብዛ ዓድና ጥራሕ ኣይኮነን ኣብ ካልእ ዓለም እውን ነይሩ እዩ ነቲ ናሽናሊቲ ናትካ ምጥፋእ ግን ስለዚ ኣይኮነ ነታ ጉንበት 24 ከም تعلت تيا عبا علت مخانا نمبوسا اتي تقاومو نلعلو جن ابت سرعات زو قبرو زلو قصة سبا مسل حجد ما تأزيو حدا قنيا زخوني ني إرترا لالاونت زقهس بزي ني هزبي دليتن للزبن سرعات إساس وي إساس بعلو بزد ليو نمراحي بعلون نا إتوبيات بمهاب حدا هزبي هنا بمبال نتيرا أبغى بتأن متاو سوور سيرا سرح بمهلاو نوعون نمزرابي مالتي سلازي إذا خلتيو ننبينو علامة اثنين ناس نتاجر أبرشيت قبره الله بتعلتيا السيم تايم بتعلتيا دمان تسرعات زو قبره زلو تسجمات زو قبره زلو انكفاتات زو قبره زلو مكاسب أمثلة زو قبره زلو نهاجر ني بعد مركب نزغى مقام مستعلتتي أنصار نتكجوت معي كلني انتي دا نوع إنجليش زتروري مخنياتو بتناس نتهاجر تبلا لها بتغات زر أزلو سكرتها تبرها لها مالتي إزيات عندي تخلعتي من الباتني هوتيلات إذا قد أم يا سزارب عليك عمايا التسب قدرنا تكوننا تعبيت هوتيلات كأتو زلو انتي دا أبستعمل أبزلون خيدي تمام ساقن كمتسالو بهم عينت ما قد انت داجرنا طرحنا عوت كنقبر نخيل مالتي تسالس سدلكم ثاني حنيرت زرزر مصوعتان تهزب قربه من الباتان بكم ما تكون تصفى قبر انت زي كونون حجم مليسخ داخلي سلازي كتريوان لكم كباريكم من البات زي برنا قلت له خوينو كتهبط خليهم سلازي زي انت ناتي مبري ريهم ما تكون تصفى قبر
نتحطتها زمتسجن كم ممزاسو كنملش قرباتنا ምናልባት 4 ፈራን ስኮነ ግን ክትገድፉና ኣለኩም ካለ አኺባ ስለዘለና ንምኻድ መደብ ኣለና ማለት እዩ ኦኬ ይغني ያለይ ኦኬ ቴንክ ዩ 4 ፈራን ሰዓትን ፈራን ዳርጋ ሰዓትን 45 ቦገስ ኢሬ ለኻዶ ድሕር መታን ጊዜ ክንቁጥብ ስክልተ ሕቶ ክልተ ሕቶ እንዳገበርና ንሕከይና መበጻሕና ኢና ሻዕ መጨረሻ ንስኹም ቀልጢፍኩም መጣቃለል ጌርኩም ላክትከዱ መታን ቲ ጊዜኹም ውን ታሽሙ ሃይገብረኩም መታን ቦገስ ኢሬ ሕተትሞ دحات نماي بلا حليف كان لوخيت ماي بلا مسودة كلتيهم تم عجايسنا ده يكون تملسوا لهم نخلتيهم كما جرنا تنحطات كلتيفنا نود لأن دحارتي تونا هزم تسمعوا توصل لكم كامل تقول عمالتي يا معك مايك وجوب سوري يبريت أنا كتامي كلمة ماي بلا نير ودمو بس ريت لزلو خضار وايكل اوكي حجي تزارب على دحن كلتيهم غورا دحر ماي بلا دحريهم حتت مالتي بوغوس اير مجمره بدحريها نسخ حتت شغلنا ماي بلا تبو اوكي بوغوس اير يلا خان وصيخه اوتو تقم لك مني خابريغا نيرتول نيركا كابريغا وصي حد انا اوكي فاقت الحج تسمع لها اوكي هرا مجمرة سلام اغاشنا بعد حال متاكم قتيله انا منالبات ابدي رومون كفايد انا هيك بس ناي انا شنكو عوت ابكم وصال اكدايزي كن ودبوغس تسمع لغان ودبوغس قرارتك لا ما قلميك لا انا سمعان اوكي تقرر طلع ادي وثيقاته ما قال مايكرو زغون انا عندي هذا قتل لهم ምናልባት ኣብዚ ማለት ኣዳለውቲ ናይ ሓይሊ ዕማም ናይ ሩም ጀጋኑና ንኣብነት ከም በዓል ጎተና ዝኣመሰሉ ን24 ጉንበት ሓደ መደብ ከም ዘሎ በስኳስ ክገብሩ ቀንዮም ማለት እዩ ንክልተ ወርሒ ካብኡ ማለት ወርሕን ገለን ክልተ ወርሒ ዝኸይድ ሕጅት ምዚ ክጋጨው ኣይክእልን ዶ ዋላ ኳቲ ዝተሓሰለ ሰላማዊ ሰልፊ ከም ዝበሃል ዝፀንሐ ምስቲ ናይ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ዝገብሮ ዝነበረ ኢሳያስ ዝገብሮ ዝነበረ ሓሳባትን ካልእ ነገራትን ንናፅነት ኤርትራ ብዙሕ መስዋዕቲ ከም ዝተኸፍለ ንምእማንን ነቲ ንሱ ዝህቦ ዝነበረ ሓሳባት ግብረ መልሲ ንምሃብን 24 ጉንበት በገባብ ከነብዕሎ ከም ዝግባአና እቲ ሓቀኛ ኤርትራዊ ዜጋ ነዚ ኣብዒሉ ኣኽቢሩ ንናፅነት ብዙሕ መስዋዕቲ ከም ዝተኸፍለ ክነረጋግፅ ወይ ክነእምን ስለ ዘለና ተባሂሉ ሓደ ሓይሊ ዕማም በስባት ክህብ ከም ዝቐነየ ሰሚዐ ነይረ ወይ እውን ሰምዕ ፀኒሕና ማለት እዩ ምዚ ኣጋራጨው እንዶ ምናልባት ንስኹም ዘይሰምዓኩም እንተኾንኩም ኣድሚናት ናይ ዞሩም እውን ስለ ዘለኹም እዛ ዝህባ ዘለኹ ሓሳባት ምዚ ናይዚ ሕጂ ዝኸይድ ዘሎን ኣብ መላእ ዓለም ክኸውን ዝግብኦ ነገር ኣብ ዓለም ሙሉእ ክኸውን ዝግብኦ ነገር ክትግበር ምዃኑ ሓይሊ ዕማም ሕድሪ ጀጋኑና ተበጊሳ ከም ዝነበረት ስለ ዝፈልጥ እየ ምስ ክጋራቸው ኣይክእሉ እንዶ ዝብል ሕቶ ኣለኒ ምናልባት ዘይትፈልጡ ኮንኩም እቶም ኣድሚናት እውን ቁርብ ተሰብዙ እዚያ ማለት እዩ የቀኒለይ ማለት اوكي يسمع له خدو ابتانا ميت وين كوري خزارب دلي رير اوف يركم نو ثانك يو حدنا نحطه هو انت تحطوني راسي ابزي ميت وين كور تسلموا سلفوا مدواركم سي تم دغفت حواتنا كم تقاموا ወይ ከም ካልእ ነገር ጀሮም ሳይሓስብዎ እንዶ ዝብል ሕቶ ያ ነይራ ብጣዕሚ ጽብቕቲ ያ ማለት እንታይ ግን ኣነ ክብል ደሊ ቲ ሜት 24 ነዛ ሜት 24 ዚኣ ንክትመጽእ ክንደይ ቀያሕትን ጸለምትን ክንደይ ጀጋኑ ኤርትራውያን ክንደይ ህዝቢ ኤርትራ ጠፊ ይጽዋ ማለት እዩ ነዚ ሁሉ መስዋዕቲ ድኸፈሎ ነዚ ሁሉ ድኻም ነዚ ሁሉ ጻሕታት ነዚ ሁሉ ኣእምሮ ድፈሰሰ ግን ሓደ ሽፍታ ሰብኣይ በይኑ ሃገር ቢሒቱ ንህዝቢ ኤርትራ ኣጽሚቱ ህዝቢ ኤርትራ ቀቲሉ ህዝቢ ኤርትራ ኣብ ስደት ፋሕ ከም ዝብል ገይሩ
بعبا خاطر هاجرك حجي أواقع دقائق وانو مالك حجي تناطنت بواقع دمي مصي نحنا نقالو سولو زلو نحنا نزاربل زلو كلها نبزخا انت اينا كنا نزرارب زلنا مالك انت ياكم سكون كحدر جوغالنا خدكم زلكم روم كن منتاي مغنياتو تناطنتنا سلو دوسو اسياس حدا سبع سبتنا في مالك ناطنت تزهلونا نيرو ناي بحق ناطنت ناي بحق حرنت توم جوغالنا زودقوا ناطنت تزقون نيرو كان يترف حواتنا زعسان 4 دنبت اب تግራይ ኮይኖም ما يمحلفوا نيرو مالك حدهم كاتهم خال نيرو اب حدهم كينهم مسحسو نيرو اجي نحنا نزوم وحدات ويطታት ናይ ተሰዓት ደገፍቲ ወይ ከዓ ተበለጽቲ ንዕኦም ኣይኮንና ንርኢ ማለት በሓፈሻ ነቲ 5 ሚልዮን ዝኾነ ህዝቢ ኤርትራ ወይ 6 ሚልዮን ዝበሃል ንዑይና ንርኢ ካልኣይ ነቶም ትማል ንግሆ ደቆም ጠፊኦም ወይ ከዓ ወለዶም ጠፊኦም ነዚ ናጽነት ዝቆምጹ ደመም ከልቢ ዝገበሮም ባኣቶም ስለናሓስብ ዘለና ኢና ነዚ መዓልቲ እዚ ናይ በሓቂ ናጽነት ኣይኮነን ናጽነትኩም እዚ ኢሳያስ ወሲድዎ እዩ ዘሎ ሕጂ ከዓ ንሕና ህዝቢ ኤርትራ ደው ኢሉ ዘሎ ወይ ተሲኢሉ ዘሎ بسلاماو سلف غيرنا نتناصنت كمزي لحقኛ ናጽነት ትመጽኹም ዘለዎ ከምባልና ተበጊስና ታሕቶኹም ከም ሕቶ ጽብቕትያ እሕና ግን ነቶም ደገፍትና ሃይግደፍ ወይ ነቶም ቀተልት ንዕኦም ኣይኮንና ሪፕሬዘንት ንገብር ማለት ነቲ ውጽእ ህዝቢ ኤርትራ ንተቃላሳይ ዝኾነ ህዝቢ ኤርትራ ንዕኡ ስለዝውክል ሱቓ ናጽነት ስለዘይብሉ ናብ ዝኩሉ ፋሕ ኢሉ ዘሎ ተሰዲዱ ማለት ከምኡ ስለዝኾነ ኢና ተማዓትያ መርጽንያ ተማዓትያ ከዓ ኣብ ህዝቢ ኤርትራ ፍልይ ዝበለ ታሪኽን ፍልይ ዝበለ ዘኻኽራን ስለዘለዋ أنا تخيلي أتجلس تخيلي يعني حزبنا دق خابزينا زلنا تسدينا إنا زلنا نسخاونا بسربيت خازلنا خامل بنا تمع تمرسنا thank you لحنت بتقدر حتى خاف سمعكم thank you من ما يبلا دحريو بوغوز يرخبك ما يبلا زخونه حبريت لني لما ما يبلا هو يقدم دحار نابحتهم كتلنا ما يبلا نعخ مايك thank you جيمي حوي الله دو مايك هذا سولني thank you yeah thank you قاعد حن مصا يحواتنا كلتي ذهبكم وريتي بروجرامات thank you زغت وصنع خامل سون thank you هذا حونا قرب حدنتنا وقت صحيفه نيره كرمو انا افتح الامامون سلازلهو حادينا نسرح زلنا حدا علامه زلنا تبع علنا انا حدا ايو بحادينا نسرح الى خيل صول صوتو زغاراچو ነገር አይኮን سومينا نسرح نحنا بحالا اوف كورس نحنا بروجرام immediately تايم خان ስለዚህ የተገለጸ የቁርብ መስተንክ ስታገሩ ካዘሎ ولا حنت زراخب يبلون مستناتهم تحبابيرنا نسرح زلنا سراحي حجي خغلص ايكلني زنك لك ايكلني ግን دراخب يبلون مو ብዙ حيت شغل ብዙ عبي يخلك كازدلي حواتنا ግን አጋጣሙን ችርስ ምናልባት ኮንታክት ነምበርኩም ተለዎ ጽቡቅ ተዘይኮነ ንጎተና ወይ ንአይውን እቲ ፕሮግራም ትመርሖ ዘለኹም አይነውና ናትኩም ክስታያለኩም ግን ሓደ ጉዳይ ስለዘለና ንሕና ኮንታክት ክንገብረኩም ደሊና ኣለናሞ ምስናትኩም ፕሮግራም ዝኸይዲ ዝናይ ሕድሪ ጀጋኑ ታስክ ፎርስ ንችርስ ወላ ናተ ኮንታክት ወኩም ኸይሊ ችርስ ሰምዓን ተለኻ ወና አንተ ተራኺና ይርና ምስ ጎተናሞ we need to know I know عربي انا ونهلو خون يشعو من البات عربي حق الى فيرجينيا زلو ግን anyway رخوبنا مو الله حطت لنا مساهم حبيرنا نسرحون دل سرحلو بتاع مسؤول نوع كما عرق زخل قلت لنا بحصيرو وش تخياتو ان ديتيل مو كونتاكت نمبركم ندلنا شيرس كدول الكاميراتهم هابنو وينا يغوتابو زودا حنكم thank you اجوهم اجونا بكل شنا حدا عينت بلان يزلنا بحدا خنا عوتينا اجوهم thank you مايك فري وحبريتهم ግን ደልሎኹ ፕሊስ አጋሽና ኮንታክት ነምበር ደልሎኹ ናይተም መራሕቲ ወይም ሳይ ወይም ስጎተና ተራሃቡ ትኸልይኹም ዝሐጉስ ክስተያለና thank you bye thank you ቦጎስ ኢሪ ለኻዶ ቦጎስ ኢሪ ለኻዶ اوكي بوغوس يلن ابياتو لا زخونه مايك مالتي غبريوت مايك نعها غبريوت فوتو ابري قال لها مايك نعها غراي عني اللي اوكي يعني اللي غبريوت بالك عندنا بلس عندنا حفشيو I'm part of it afterwards بس نحاول كانوا نتفق له انتعي توسع خبر صبق مرصون محطنا حتى
أتي بتامعت وجمر تامعت تاريخها معت بمهانا تامعت خاني أنا مريت الناس من الزرخبر عمرنا حزبنا الناس من سير خبر قال شعون صبحتي جميرو دكتاتور نز جمري أبتوش تحمرتني يعني أنا عليه سلزي أبو بزح حزبنا تساقيون ساقن صنيحو from time to time ورس خير صنيحو حجة أني أب كتصور زي تقل درجة يعلق لي أنا علنا حزبنا نبي كم زخيد بقولكي بتملكة اللي تمل زوجة كندي كليتن كلا عدد أسام كوينو حجة أنا بسترابي تطرنفو مزخيد أجرينا بزمرحاني يتسنت على أجر كاب قرعة وسيا أو راجع خم تعيتها تستي حلا مالتي حجي أنت عايزي ريحهم كأساس أنت كم زولي نعمل جامعة دليلني نخلو بروحي مالتي سلزي حجي حزبنا عن هجرنا كان الحين خنوحس تشانا من النتنا كاني كله من أنتي لومي بزلومي يأكل زي التلو إرتراونت يكون زي لأن هجراونتي سلزي إرتراونت بزحيو هجراونت كن وحد خون خيليو وحداتن ترنفاتن حادن سخلونا بهجراونت أمين عن حر عن قاص حلينا جن حزبنا عن هجرنا كان الحين خلينا سلزي أبزا ساعات زيا بتعمل حزبنا حرق له هجرنا ونحرق له إثيوبيا ستيبل تتخون سلام تزهلو بإثيوبيا إرترا أوريدي تتابع على مسكورو يتاجر بزوانزي إرترا تفي على تاشمة سلزي إتي عسران 4 النص زوجت إرترا النص تاون لسكو تقبر قريب الله وشتي ساين أب تجري تودي سلزي زي فليتو حد إرترا الله هجراوي إرتراوي ولدي ويبقى إرتراونته يعمزبل هجراونته كأمن الله بس ساعات زي حجنا حد خنكون كنترنف بحد دمسي بحد كنسامع بحد خوينا خنقعس بحد انت خوينا يعني كنا نمع خير زمن نزودو هذي بحساب كنا أنا نوصنبر بولكي ويكا بحد يكون 1 to 1 ويكا حد سأل حد تقاوم ترحي كبده زخير تزكون مني to 1 أدمي يفلتني سلزي عين فلالة حد نخون حاضرنا بحساب كنا بده هنا نقصل مالتيو سلزي ها معلت زجبرنا يعني ذا تاريخه ومعلتي ناسنت حزبي حرنت حزب سلزي تراي ناسنت مرد أمبر ناسنت حرنت حزب سلزي تراي نزي كنجبر أقل بخن صعبنا يناجرنا مالتي كالتي نهوتي اللي قاتم بيللو بزح حزبي كاب إسراح ساب 30 حزب نتبس لزلنا بقول كون تحازي زحاسر خم تحوز ولا زنمر حصر سلزل الحقيلو أو تحازي زحاشيو ولا تتوتي تتحز زنمر وني 15 شيء أو أنت أول كلها حزنا إلني بمجدنا كلنا حرون حتى تنيرو نهزب الخن تقربكم له تقرب زلوا كل برنامجات كالن دامبر كالت تتحزي لنا كاوست فيل يكون مهناتو تأرترا تبهال معرات بصحنا خم حنباشا معر سلة بصحنا كل إرتراو جنزبو وساعات تغيرو خمس أنا جخاب جبعي جنزب وسع جيرة شوف زلوا تخالص سبك أخوم إرترا معرسة بصح في زبان هجران معرسة بصحنا معرخ أني كن بدها يمكن تحاور يمكن تحاجزنا لنا مالتي سلزي الجهم أينا نتحاجز أين الجرادة أبزي ود الجهم كزمحواتي كأمرت الجهم اللهم قلنا بلما الله تانكيو يعني الله قبري وكي ورد كهالها حادثني تا إيرتراونتن هجراونتن ببيننجر كاسلز جلس كان مرد أبي وتاشمو كوشن مارك جيرنيرمو بخمي قطرد انت هجراونتن إيرتراونتن تفلليون حد الناس كما حتى بالكا قلت كاتبونين إرتراونت مالت تولديو إرتراونت بتولد راح إرتراو زغون إرتراونت كوين جن دحر بزقوان زيعة سياس هاجر نبتيت عند على التفاع الجهات والله خمس حلو خزبت هول تليو حزبي يسند يعني على عبد الرحمن تخونكم من سيدنا يتفع لهم تاع حدا نقدر نقبر إليه يلوفتي نايتو عساير حطوا أستراليا زم من سياسنا تاع نقبرهم له زم بس حط قربت يخيدوا يتفو إلني جس دلوا يا ريبا درت سكيل لازم على جس قويلوا هم دلوا تاع بهالجريس وعمالتي سلازي نزي ولك ملاخي وبحدر ستي زم حدر زلنا هاجر
ንዕኡ ዝድግፍ ሰብ ተልዩ ኤርትራዊው ግን ሃገራዊ ግን ኣይኮነን ሃገራዊ ማለት ንህዝቡን ንሃገሩ ዝሓሊ ምእንተ ህዝቡን ምእንተ ሃገሩን ዝውፈ ምእንተ ሃገሩን ምእንተ ህዝቡን ሂወቱ ዝኸፍል ማለት እዩ ሃገራውነት ስለዚ ብገንዘብ ይኹን ብንዋት ይኹን ብጉልበት ይኹን ንህዝቡን ንሃገሩን ዝውፈ ማለት እዩ ስለዚ ኣብኡ ትፍልሊ ማለት እዩ ኤርትራውነት ግን ትውልድ ጥራሕ እዩ thank you يا قنيلنا الاشتي تمرت رخيبنا مالتي I don't know من يا عنتوي حتيتي نير what's next نساي خمس لنا خمال كان يرك عنتوي so I hope تمليسات الكاخت كون كالي ابز بحال بتصنحي كابديوم اغايشنا كافتم حيل عمام ناي حدر جغاننا زخونه توسخن بحال حبريتا قلمي معصاونا اغايشنا نفناوم زخونه توسخ زلو ندحرالو صبونت زي كوينو كن ابريكا سبير يلوخون اغايشنا خا توسخن دحر ديبلم بروجرام نحن عطينا مالتي anyway مايك درفولكم يندحر توسخ زلو حساب دلو وي حتو دلو دحرالو كن مايك نصالله أنا حنت خوصخلا مجرشة قبل دلي كل حزب خمت كساتفو ناتي ناي بحقي دليتن هند عينيو اتي انفورميشن كاخنا قروم نتوم دلي موزلو اتو قطر سلكي كلتا زيرو خدتا شدشتا شوعتا حموشتا شومونتا زيرويو ناو دويلكم more information كتحاتو تفوليهم اتي after comment one post نقورو لنا نتوم دي سمعكم مالتيو كالك أبى توسخي كدان حبشة غيرنا إن نتسلمه وسلف خنا بعلو مديبنا زلنا نتي نايتي علم حزبي attention نخنسحب مالتيو كدان حبشة دلول كدان حبشة غيرهم كلهم متقوى دمتنا نسمع نت مسكين إرتراوي توتي عزلو بعد من هذا دمتنا خنو كاوات إلنا خاب بزحت عبد أرنا فغيرنا خا نزوري نارلو تأجم كلنا حبيرنا كم بدهون نتأن ديمقراطياويتن إرترا خن كتلونا ناي لبواينا باخومي بجاقاتكم تحوسوا يا أنيلنا نخلقاتكم إكزابير يبارككم مايك فري thank you دخونا سب كالي حبري حتى دلو حبريتا دلو لبوا زلو زيلو خينو نغايشنا نعمل مچرشا دلكبومه مفانو خبونا ام كنفانو منا مالتي تشيرس مايك نعها ጎጀምጅም በዚህ ዓመት እንታ በ10 ሸሞንታ አኺባ ለና እንዲ ግን እቶም አበይት ዓዲ ዝበሃሉ ላይክ ፕሪስትስ እዞም ፓስተርስ እዞም ከቀደሙ እዮም ወስዋስን ገብሪና እሳቶም ኣብቲ ፍሮንት ቀቅድሜና ሆይኑ መርሁና እዮም ማለት ይሳቶ ኣብታ አኺባ አንታይ ሽሙ علنا زريتات زهنا ምናልባት ዞም አቶም ዘለሁም ከዓ በብዘለሁሞ ክትዕድሙዎም ኣለኩም ኩሎም ናይ ካቶሊክ ዲዩ ናይ ኦርቶዶክስ ዲዩ ናይ ፔንቴኮስታል ዲዩ ናይ ኩሉ ዋላቶም ሸህ ኩሉ እንታይ ሽሙ ኢንቫይት ክግበር ከም ዘሎ እዚ ብዛዕባ ጉዳይ ሃገሪ ኣብ ካልእ መድረኽ ኢና ዘለና ኣብ ናይ ሃገር ተሃሉ ናይ ተሃሉን ብዛዕባ ዲሞክራሲ ብዛዕባ ቦርደር ገለገለ ይኮነን ብዛዕባ ሃገር ስለዝኾነ كله قدم له ببزلو نحنا كمون قدرينا بتاخيبانا نمطرشتا next week علنا مالتي السي هبلدل thank you cheers epigonomy لا خدو ريد الله كتنح كل سلفه اوكي epigonomy مايك حزه بالحري والتا حزبي مايك نعقي epigonomy مايك حزه يا سمع الله دو سمع له الو اوكي بتعمي صبو بزح እኳ ተለይ ካብ መጀመርያ ተለይ ነበርኩ ኦርብ ሰሚዕ ኣለኹ እኩል ዝኾነ ርእይቶ ወይ ሓስ ታንክ ዩ ንኽብል ማለት እዩ ስኻ እንታይ እዩ በዚ ጉዳይ እዚ ንዛረብ ነርና ቅድሚ ቁሩብ እዋናት ማለት ቅድሚ ቁሩብ መዓልታት ሕጂ እቲ በዓል ናጽነት ዝበሃል ሲ بجك إرتراوي إنها تحرد خمس إنسان እንዳብላዕኻ ሳዕሪ ቀሪብካ ተحرዶ እንስሳት ላይ إرتراوي إنها تحرد ዓመት ይስዕስዕ በቃ ዘመናት 18 ዓመት ኮይኑ መከራ እንዳحለፈ እንዳተዋረደ ሁሉ ዓመት ክስዕስዕ ትሪዮ ኤርትራዊ ጥራይ እዩ ስለዚህ ነዛ በዓል እዚኣ ክትበዓለሉ እታ ናጽነት መዓልቲ ተባሂላ ዘላ እሳ ትበዓለሉ ብጣዕሚ ጽቡቕ
መንገዲ ኣዘኻኽራ ነታ መዓልቲ ብምግባርኩም ብጣዕሚ ከድንቐኩም ከድንቕኩም ክሓልፍ ኣይደልን እየ ምክንያቱ እቲ በዓል ዝስዕስዓሉ ዘይኮነ ህዝብና ወሪድዎ ዘሎ ዝዝከረሉ እቲ ናይ መብፃዕ ናይ ፅናፅነት ዝተጠልመሉ መዓልቲ ምዃና ንሕብረተሰብና ንዓለምን ነዘኻኽረሉ መዓልቲ ብምዃኑ ብኸምኡ ጌርኩም ከዓ ክተቕርብዎ ስለ ዝተዳለኹም ብጣዕሚ ኣምላኽ ይባርክኩም ንዑ ክብል እየ ዝደሊ ቴንክ ዩ ኦኬ ናይ መጨረሻ ፅቡቅ ለበዋ anyway ካልእ እንድሕር ተወሳኺ ዘለዎ ዘሎ ኮይኑ ኣጋይስና ናይ መፋነው ቃል እንድሕር ኣለኩም ተፋነውና ኣኼባ ኣለኩም ቁሩብ ካብቲ ሰዓታትኩም ከማን ታሽም ትገብሩ መዕረፊ መስተይ ሻሂ ግዜ ረኺብኩም ኣለኹም ብሬክ ታይም ሶ መፋነው ቃል እንድሕር ይብኩምና ደስ ምበለና ነይሩ ማይክ ንዓኹም I think ሪጋ ክትፀኒሐ እሞ ግን ተወፅእ ፀኒሓ ሓንቲ ንእሽቶ ስታይ ነይራትኒ ማለት ከም اوكي مش دورة كيا مثيل إيدك نابوم حليفة أبتل يا أبريغاني اوكي ما أريد أكون كنت أشوي فتاتنا يعني رمزقنا سلام كما يكون لكم يعني والت حزبية أنا سي حجب زي حفتي كتب لاد صنحت سي أبزاناي سلامة وسلف سي ناي حابش شاخدان غيرنا إنا سلامة وسلف خنقبر كم غيركم كم وصل لهم كتب زي حمو نص صبوا أمجن بحفش أسي بهالينا إرترا كاب نحابش شاطر حمد بارسي بهالي بخستاي سلزلو استغرناتهم بهالي كادادنا اللوم كل سنة ناتهم بهالي كادادنا اللوم حجين كل متان حدا يستاي كمس كخول ناي بهالي إرترا بمولو ببناتو بهالي تخلينو خمتسكم زلو الكا متحللاف تحايشي مثلني أبزي كم أرمت عليها ولا كم زفانت كتقول مالتي ስለዚህ ባህሊ ኤርትራ ኩሉ ነናቱ ባህል ምለዎ ማለት አካዳድና ስለዚህ ንኩሉ ስታይ ክኸውን ማለት እዩ ማዕረ ክኸውን ከም አንተ ተባህለት ተሓይሽ ኮይና ትስማዓኒ እዚኣና ተሪእተ ጽቡቅ ነው እዚኣ ዶክተር ውድ ዘይተሰማም ዓላይ መስለን ብባህላዊ ኣዘራርባ ክዳን ሓበሻስ ዝበሃል ብትግርኛ መብዛሕትኡ ግዜ ነቲ ናይ ባህሊ ክዳን ንዑን ምባል እምበር ኣይ መስለን እንድሕር ዶክተር ማይክ ሒዛታሲ تا معرمتا أبوتا تقبل يعني بحلاو خيلان مبالي مثلا دكتور وين ندحر على مايك عزيامو كم متر ايام ندحر نجيتنا تبونير اوكي يعني اللي انا تقرنيا اوروب حصرت بلن انديا كل ኤርትራው شعبت بهيرات كلهم نناتهم بحال غيرهم كمصو انا تقرنيا يقرب تعر الله كما حيشو يا اني اللي كن كما عرمتا thank you so much okay bye مايك فري هو انا اسمع له خدا باخم الله اسمع له تشرس اوكي ثانك يو هو دكتور وين قرب نايتي ቋንቋ ፀገም ኮይኑ ዋክውን ይኽእል እምበር ዝሓትና ዘምፃታ ይቶ ብጣዕሚ ሃናፂታ ተሓሳብ ንስዩ ዘሎ ማለት እዩ ሸዓተ ብሄራት ኣለና ኩሉ ትድመጽ ሕብረ ብሄር ነንትንዑ ድውክሎ ዓይነት አካዳድና ገይሩ ንኽመጽ ዘሎቲ ዘረባ ንስዩ ኻቲ ተሓሳባት ማለት እዩ ወይነ ግን አጋጣሚ ምስተሕቅረት ናይ ቋንቋ ክውን ይኽእል ይኽዳን ሓበሻ ብወስለ ተፈጥሮ ሳያ ኮሚና እምበር ንኩለን ብሄራት ድውክል አካዳድና ተኸዲና ክንጽ ኩሉ ተሕበተሰብ ንስዩ ዘሎ ተሓሳባት ማለት እዩ ብዙኾነ ኣብኡ ከለኹ ለበዋይ ከመሓላልፍ ኣነ እዚ ንገብሮ ዘለና ውራይ ናይ ኩላትና ውራይ ንሓደ ዝምልከቶ ይኮነን ታይቲ ጽቡቕ ነገሩ እቲ ያክል ትብል ዳዋሓውና ምሰበገሳ ህዝቢ ኤርትራ ቆልዓ ዓቢ ኣረጊት ኩሉ ነቲ ስርዓት ሙሱ ደው ኢሉ ዝነበረ ኢሳያስ ዝገብሮ ዘሎ ሽርሙጥና ወይ ከዓ ሜስ ሰቲኻ ሰኺርካ ሃገር ሂበካ ኣለኹ ናይ ብሓቂ ክብል ከሎ ኩሉ ህዝቢ ኤርትራ ተንኪፎ ምክንያቱ ሓደ ገዛ ደተተንከፈ ሰብ ይብሉ ዘይከፈለ ሰብ ይብሉ እዚ ኩሉ ጥፋት እዚ ኩሉ ብርሰት እንዳራያ ከሎ እስከ ደቅና ከፊልና ኢና ሞ ገለጽ ባሕስ ምስትናይ ኩነታት እዩ ምክንያቱ ኢሳያስ ነቲ ህዝቢ ተፃዊቱሉ እዩ በአእምሮ ሒዘላት እንዳፈጠረ ይወፅንሑ ህዝብና ከዓ በዛ ነገር እዚ እስከ ጽባሕ ንጎ ሰላም ይዛረቡ ስለዝነበሩ ከም ካድራት ናይ ስርዓት ማለት ተሓር ግን ብዓብዩ ዓና ክትብል ድመፀት ሰላም ምክንያቱ ነቲ ህዝብና ንኸተስ ህዝቢ ኤርትራ ከም ዘሎ ህዝቢ ኤርትራ ብህዝቡን ሃገሩን ከም ዝሓምም ኣምላኽ ወዲዎ ወገዱ ኮይኑ
ኢሳያስን አብን ዝገብርዎ ዝነበሩ ከለጥለብ ሰብኣይ ሜሴጅ ካ ሰኺሩ ሰሚዕኩም ይኹም ሃገር ሂበካ ኣለኹ ናይ ባሓቂ ይፃወት ኣይኮንኩን ዘለኹ ክብል ድሕፍር ይኽጋኑ ድኸፈልካና ክንደይ ዝደረኸመ ሃገር እሞ ትማልኻ ዶብ ንምውሓስ ተባሂሉ ልዕሊ ሳት ዝኾኑ መናእሰያት ኣነ ብኣካል ድነበርኩዎ ማለት እዩ ክንደይ ዝቀትልና ክንደይ ዝሰንኪልና ዶብ ምሕንፃፅ ኣያድልን ይኽብል ከሎ ህዝቢ ኤርትራ ናጊዝና እንታይ ነቲ ህዝቢ ኢሳያስ ልክዕ ባባና ዝነበሩ ንሕቐታት ኩሉ ግዜ ዝነገረና ነይሩ ማለት እዩ እዚኣቶም ኣብ ውሽጢ ዓዲ ኮይኖም ኣይጠቕሙን እዮም ዋላ ደገ ከይዶም እውን ኣይጠቕሙን እዮም ይብል ነይሩ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ዝጠቅም ከም ዝኾነ ህዝቢ ኤርትራ ፍቕሪ ከም ዝኾነ ህዝቢ ኤርትራ ንሃገሩን ንመሬቱን ይሕልፉ ከም ዘይህብ ግን ርኢናዮ ማለት እዩ በዛ ሓንቲ 4 ፊደላት ቃላት ደበገሰ ሓውና ኩሉ ተስዩ ማለት እዩ ሕጂ ሓደ ሕዋት ከመኻትኩም ኩላትኩም ተምታቃለስቲ እዛያ ኣክል ትበል ንህዝቢ ኤርትራ ኣተስያላ ነቲ ስርዓቱ ነቕነቕ ኣቢላተላ ሕጂ እንታይ ዓይነት ስትራክቸር ክትሕዝ ኣለዋ ዝብል ሓስ ነበረ ብዙሓት ምሁራት ሕዋትና ከዓ ነዚ ነገር ዝተረድዮም ብሰላማዊ ሰልፊ ደረጃ ገይሮም ሓደ ዓብይ ዝኾነ መሪሕነት ተራርፅ ኣብቲ ደስ ዝብለኒ ነገር ማለት እዩ ኣነ ካብ 2005 ጀሚረ ኣብ ኢትዮጵያ ካብ ዝነበርኩ ኩሉ ስጋብ ኣብዚ ሕጂ ዘለኹዎ ሰዓት ኣብ 5 ውድባት በፂሐ ኣለኹ ብዙሕ ሕማቕን ፅቡቕን ነይሩዎ እዚ ይኣክል እናቶም ፍረ ውፅኢት ክኸውን ይኽእል ኢለ ዝግምት ምክንያቱ ብዙሕ ጭዕሮም እዮም ሰው ክሬዲት ይግብኦም እዩ እሱ ኮይኑ ግን ትደስ ዝብለካ ነገር ብዙሕ ሕማቕካ ነይሩዎ ማለት እዩ ሕጂ ግን ህዝቢ ኤርትራ እቲ ማዕበል ናይ ህዝቢ እንታይ ጌርና ሓዋዊስና በዓል ኣነ ተራ ወታደራት ደቂ ሓረስታ ኢና ማለት እዩ ብትምህርቲ እውን ኣብቲ ሚድል ክላስ ዘለና ኢና ኣብዚ ሕጂ ሰዓት ግን ናይ ህዝቢ ማዕበል ንኩላና ትውሕጅ ገፋፊቱ ምስ በዓል ዶክተር ወይኒ ምስ በዓል ዶክተር ሃይለ ሚካኤል ኮይነ ክዛረብ ኣነ ከማን በቂዐ ትሪእን ኣለኹም ሕጂ ማዕረ ክንደይ ኣብ ፅቡቅ ኮንዲሽን ከም ዘለና ናይ ህዝቢ ምትሳእ ናይ ህዝቢ ምላዓል ማዕረ ክንደይ ከፋቅረካን ማዕረ ክንደይ ሓደ ከግብረካን ከም ዝኽእል ካብዚ ክርዳእ ክኢለ ብዝኾነ ነዚ መስል ተክስተይና ኩላትኩም ኣሕዋትካ ነዚ ዝኸይድ ዘሎ ዲሞንስትሬሽን ሜይ 24 ሜይ 25 ብፍላይ ኣሜሪካ ትነብሩ ሲኹም ከተፀብቅዎን ከተማዕርግዎን ብሰራርሓ ከም ዝበልኩም ዲሞክራሲያዊ ኩለን ከተማ ነናተን ወከልተን ሰዲደን እቲ ሓደ ዝመርሖ ወይ እቲ ሓደ ዘብሎ ይኮነን እዚ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ኣነ ኣብ ውድብ ኣባል ነይረ ብኤርትራውነት ስለተፅውዓኹ ግን ኣብ ውድበይ ኤርትራ ስለተዓቢ ነቲ ውድብ ገዲፈ ምስ ኣሕዋተይ ከማይ ንኣሽቱ ዓበይቲ ምሁራት ሓረስቶት ወታደራት ኮይና ነዚ ነገር ዘነካይዶ ኣለና ቴንኪዩ ስለቲ ዕድል ዝሃብኩምና ሕድሪ ጀጋኑና እቲ ሒዝናዮ ዘለና እውን ናይ ሕድሪ ጀጋኑ ሞዴል እዩ የቀኒልና ቴንኪዩ ቴንኪዩ ኣባኸሎ ኦኬ ነፃ ሰብ ሓዛ ቀፅል دحين كتسل صنع دحين كتسل لا كم لو توسخ ندحر لكم مع تصوسني نزي يخبال تصنح توسخ ندحر لكم كتراغدوا ندحر لكم عدل نخوكم يلعي سو قتل افتح حسابك اوكي يغني يلي متس درجانو كم سمولك كم تحدري جاغانو موحس قبر زلو اذا سرحات زي عبي تراخ تصاوتي زبل من تلو تصاوت خلهم እቲ ካልእ ለባ ኸበዝ ደሊ ብዙሓት መምሃራን ዘለዎ ገዛ ስለ ዝኾነ እዚ ገዛ እዚ ብፍላይ ከም በዓል ራስ ኣለዉ ከም በዓል ኢድሪስ ባጎን ኣሎ ከም በዓል ሓይሊ መንእሰይ ካልኦት እውን ኣዝዮም ሓያላት ዝኾኑ ሰባት ዘለዎ ገዛ ስለ ዝኾነ ነዚ ዝባጋገዝ ዘሎ ንየኣክል ሙሉእ ድጋፍ ሂብካ ንክስራሓሉ መተባብዒ ክትገብሩ ኣስተምሮ ነትጉስግሱ በዚ ኢላቦ ማለት እዩ በቲ ካልኣይ ደረጃ እዚ ኔጋቲቭ ካምፔን ክተርፍ ኣሎ እንታይ ኢሎም ሞይልካ ምውራይን ዝኾነ ይኹን ኔጋቲቭ ዝኾነ ኣተሓሳስባን ንሱ ዝሃሰየና እምበር ዝጠቕመና ከም ዘይኮነ ፈሊጥና እቲ ክንረኽቦ ንደሊ ሓበሬታ ናብቲ ዝምልከቶ ኣካል እቲ ስልክ ቁፅሪ ክሰደርኩም ፀኒሓ ዶክተር ወይኒ ናብኡ ብምድዋል ሓደ ብሓደ ርእቶ ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እዚ ኔጋቲቭ ካምፔን መብዛሕትኡ ግዜ እንድሕር ርኢናዮ ነቲ ክትገብሮ ዝሓሰብካ መሊሱ ዘኳላስስ ናብኡ ኣቴንሽንካ ጌርካ ነቲ ዝሓሰብካ ነገር ዘወንዝፍ ስለ ዝኾነ ነዚ ክንጥንቀቐሉ ኣለና ክንገብሮ ከዓ የብልናን እዚ ከም ዝበልናዮ ናይ ህዝቢ ምንቅስቓስ እዩ በቲ ናይ ኣክል ዝብገዝ ዘሎ እዩ ማለት እዩ ነዊሕ ዓመታት ይኣክል ክብል ዝፀንሐ ክፋል ህዝቢ ሕብረተሰብና ኣሎ ሕጂ ኣክል ክብል ዝግብኦ ከዓ እዚ ምስዓት ግደፍ ፀኒሑ ዝነበረ ኣካል ህዝብና እቲ ከልዕሎ ዝፀንሐ
ናይ ጉዳይ ዶብዶ ናይ ገለ ዝብል ሕጂ ግን ጉዳይ ዶብ ጥራሕ ዘይኮነሲ ነቲ ሃገር እውን ዝድምስስ ስለ ዝኾነ እቶም ምስ ስርዓት ወጊንኩም ፀናሕኩም ስጋብ ሕጂ ብፍላጥኩም ዘይፍላጥ ማለት እዩ ንዕኡ ገዲፍኩም ናብቲ ሕጂ ዝኸይድ ዘሎ ስራሕ እዚ ናይ ህዝቢ ምልዓል ዝንቀሳቀሶ ዘሎ ናይ ይኣክል ኣብኡ ኢልኩም ክትፅምብሩን ክትሕወሱን ፅውዕ እቶም ይኣክል ክትብሉ ፀናሕኩም ከዓ ካብ ይኣክል ወፂኹም ሕጂ ናብ ሓዞ ዘብፅእ ነገራት ክትፈጥሩ እዚ ኣጋጣሚ እዚ መሓላለፍ ዝኽእል ነገር የለን ላይ ወፃ እኳ እንተኾና ኣብ ምስቲ ሃገርናን ህዝብናን ግን ቁኑዕ መንፈስን ስሉጥ መራኸብን ክኾነና ዝኽእል እዚ ንገብሮ ዘለና ኣሰራርሓ ስለ ዝኾነ በዚ ኣጋጣሚ እዚ በዚ ክገብር ይደሊ በዚ ሎማዓንቲ ዝሃብኩምና መድረኽ ብጣዕሚ ነመስግን ሕድሪ ጀጋኑና ከም ስሙ ሕድሪ ጀጋኑና ዝሕሉ ዘሎ መድረኽ ምዃኑ በዚ ኣጋጣሚ እዚ ከመስግነኩም ደሊ ማለት እዩ የቐኒየለይ ሄሎ ኣነ ሃይለ ሚካኤል ኣነ ከዓ ናይ መጨረሻ እቲ ማለት ኮንታክት ክትገብሩና እንድሕሪ መደባልዩ እዚ ኢሜይል ወቴሌፎን ቁጥሪ ከምኡውን ዌብሳይት እተይ ኣለኹ ብዚ ብተወሳኺ ክብሎ ዝደሊ እንታይ እዩ እዚ ግዜ እዚ ማለት ልዕሊ ማንም ግዜ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ብጉዳይ ሃገሩን ብጉዳይ ህዝቡን ክሻቐለሉ ዘለዎ ጉዳይ እዩ ሓቢሩ ክሰርሓሉ ዘለዎ መድረኽ እዩ ስለዚ ውልቃዊ ረብሓና ውልቃዊ ድሌታትና ንጎኒ ገዲፍና ህዝብናን ሃገርናን ንምድሓን ኢደኤትካ ክንብል ከም ዝግባአና ክንግንዘብ ይግባእ ኣብ መጨረሻ ንሕና ኣብዚ ንሰርሕ ዘለና ሓላፍነት ወይ ከዓ ሞጎስ ደሊና ዘይኮነስ ህዝብና ክመርሕ ዝኽእል ብሕግን ስርዓትን ዝምእዘዝ መንግስቲ ንምቋም ህዝብና ብሕግን ስርዓትን ዝምእዘዝ መንግስቲ ንኸውም ይንርሕ ዘለና ነዚ መድረኽ እዚ ንክንፈጥሩልና ኢደኢትካ ንበል የቐኒየለይ ثانك يو من تم تعرفكم من هذا اللهم تفانونا توسعي قبل هوت الحلال لك توسعي مايك نعها ثانك يو دكتور هيل ميكائيل دكتور ويني أتو زايد عند أتو جرماي أنيلا مرسيكم أنا كوا بزح تصبيني رب بزح المرسن زي برحلهم خو اللي نزعل لهم نظام لكري جن كل بريه لهم مثلني بطعمي حجي أنا تحتها مسح حدثي تشالنج زخون حطوا حاطي ميلاني رجل كله هنا بحدا مسمر كم دلنا حجي تردي النساي هو بلك يعني زمان هاجرنا حما أصل زلوا كله تزاريبي زرب نجار يلن جن حاد خمس لنا كم تي جرماي قرب تقصى ودبي جري في زي مسيح بلك عنو سيزد لنا زلوا ودبي ودبك خيبلنا هاجر ورجع خيبلنا جاندا خيبلنا فتح خيبلنا سيفيك هيك بلنا أو حدا تترني في حدا قداك نقبر لنا بس قداي زي أجرنا نزيد صلاينا حدا يصلاينا حدا تقام خوينا كن بدوه كلالنا نزود دوزي كنوص لنا نزع عقبة حجنا زلنا كنوص لنا كمتي جرا نبري تحس كخايت سدزبال لنا جرا نبري حجيك صدق عيبلنا جن كلنا حدا نكون سمعت طرح زي كونس تكبرت نكون لنا أبايت خنرخ كلالنا حدا رازو لكم نسيو كن قالا خنو امين خنو قالا خوينا بحدا خوينا حاسبنا خنا وصل لنا حرا سلازي يكالك بحال صنيحيو ات سبيشال حجي سبيشال زي كال زي كن فليز بلاي ياكل با زي اكل زي فليز بلاي نمنتاي دغفتن تقامتن حبيرهم ما حجي ምናልባትም ደገፍቲ ዝነበሩ ሆን ይወዝሑ ሕጂ ተቃውምቲ ኮይኖም ብሓደ ኮይኖም ሆፕ ዝብል ዘለዉ ስለዚ ብዝተኻለ መጠን ኩሉ ገዲፍና ብሓደ ኮይና
ክንፅዕር ኣለና ክንፅዕት ኣለና ስለዚ ኣጀኹም ኣየና እየ ዝብለኩም ኩልኹም ቶም ዘየለኹም ማዕሪኹም ትኸዓ በጃኹም ሕበሩና ርካ ማዕማት ውፅኢት የለን ምስራሕ ጌጋ ክህሉ ክእል ስራሕ ዘይሰርሕ ጋገን ዝሰርሕ ጥራሕ ዝጋገ እንዳተጋገኻ እንዳሰራሕኻ ሓደ ውፅኢት ግን ክህሉ እዩ ሓደ ሶሉሽን ክንረክብ ኢና ህዝብና እንድሕር ራድሒልና ሃገርና እንድሕር ራድሒልና ኤርትራውን ኤርነትን ብሓደ ከኣነ ጥሻናን ሃገርና መንነትና ክፈልጥ ኢና ማለት እዩ ኣባትና ሓትና ከዓ ክንርኢ ኢና ስለዚ ሃገር ትኸይደላ ህዝቢ ከይዳ ሓደ ራእይ ዝብለኩም ይቐኒየልናኻ ሕድሪ ጀጋኑ ዝገርኩሞ ዓብዪ ኣስተዋፅኦ እዚ ልክዕ ናይ ሃገራውነት ዓብዪ ኣስተዋፅኦ ክንገርኩም ይቐኒየልና ከምቲ ዶክተር ወይን ዝበለትኩም ከዓ ጋድ ብለስ ዩ ጋይስ ቴንክ ዩ ጽቡቕ ኣራኽበና ኣብ ዲሲ መይቱ ይንፈር ቴንክ ዩ ካልእ ንዓኹ የቐኒየልና ንስኹም ከዓኒ መፂኹም እቲ ብዛዕባ መብርሂ ምሃብኩም ክብረት ይሃብኩም ኢና ንብል ንኽእል እቲ መዓልቲ ከዓኒ ከምቲ መዲብኩሞ ዘለኹም ዕዉት ክኾነልኩም ንምነ እቶም ኣብ ርሑቕ ዘለና ኣብ ቀረባ ዘለዉ ከዓ ከም ዝፅበሩኹም ጥርጥር የብልናን ያ እቲ ንደልዮ ፍትሒ እዩ ከመይ ገይሩ ፍትሒ መፅእ ፎርሙላ ዘለዎ የለን ከም ትኽትብሎ ፀናሕካ ይትጋገ ትወድቕ ትትስእ ወዲቕካ ጥራሕ ክትተርፍ የብልካን ከይወደቕካ ግን ምትሳእ የለን እንድሕር ወዲቕካ እንደገና ነጊፍካ ተሲኢኻ ጉዕዞኻ ትቕፅሎ ማለት እዩ ዝግበር ዘሎ ጌጋታት ብዘይ ጌጋታት ዝፍፀም ነገር የለን ጌጋታት ክህልዎ እዩ ጌጋታት ከዓ ንዝመፅእ ዘሎ ማዕረምታት ተገይሩሉ ተመሓይሹ ከም ዝኸይድ ኣነ ጥርጥር የብለይን ካብኡ ዝተረፈ ግን እቲ ነዛ ጉዳይ ተረዲእዎ ፀገሳብኩም ውሽጡ ዘለዎ ስክፍታሪ ኣብ ውሽጡ ዘለዎ ሓሳብ ምትብባዕ ዝኾነ ነገር እንድሕር ዘይተዛሪብናሉ መፍትሒ ንገብረሉን ኢና ማዕረምታይ ንገብረሉን ኢና ዝሰርሕ ዘሎ ሰብ ከዓኒ እንድሕር ጌጋ ገብር ኣሎ ጌጋ ትገብር ኣለኻ ምክንያቱ ከምዝን ከምዝን ኢልና ዓው ኢልና እንድሕር ዘይተዛሪብና ኣይእረምኒ እቲ ጌጋ ሒዝና ክንከይድ ኢና እንድሕር ቁኑዕ ኮይኑ ዝገብሮ ዘሎ ሰብ ከዓ ሙሉእ ምትብባዕን ሙሉእ ሞራልን ምሃብ ከዓኒ ናይ ኩላትና ስራሕ ክኸውን ማለት እዩ ስለዚ ስቕ እንድሕር ኢልካ ንነገራት ተቐቢልካ ኣለኻ ብሙሉእ ተዳዳዲእካ ኣለኻ ማለት እዩ ኣነ ብከምኡ ኣይርዳእ ማለት እዩ ስለዚ የቐኒየልና መፂኹም ግዜኹም ኣጥፊእኹም ሓበሬታን ህዝብኹም ክትቡ ስለዝመፃኹም እዚ ከዓኒ ቀፃሊ ክኸውን ቀፃሊ ኣሰራርሓ ክኸውን ኣብ ዝኾነ ነገር ንሰርሖ ብውድብ ይኹን ብሲቪክ ይኹን ብፕራይቬት ይኹን ጉሉፅ ብዝኾነ ንህዝቢ ገሊፅካ ዝኸውን ኣሰራርሓ ኩሉ ግዜ ናብ ዓወት እዩ ዘምፅእ እሞኒ እዚ ዓይነት ኣሰራርሓ እውን ቀፃሊ ክኸውን ምሳኹም ተስፋ ገብር ኣብ ዘለና ኣለና ብጉሉፅ ኣሰራርሓ እንድሕር ሰሪሕና ኩላትና ብሓደ ኣለና ማለት እዩ ጌጋና ክንተኣራርም ድዩ ሓገዛት ንክንደጋገፍ ይቀለልና ማለት እዩ ሶ የቀኒልና ድብል ኣነ እቲ ህዝቢ ከዓኒ ኣብዚ ክዝረብ ደምሰየ ቀፃሊ ዝኾነ ሕቶታትን ሓበሬታን ናይ ሞራል መሃብን ዘለዎ ማይክ መፃላ ሶ እቲ ዘረባና ውፅል ኣጋይሽና ከዓኒ የቀኒልና ካልእ እንታይ ኣሎ ዝበሃል የቀኒልና ጥራሕና ንብል ሶ ኦኬ ኣነ ንእሽተይ ኣብኣ ከለኹ ካብቶም ኣጋይሽ እንዴ ሓደ ሓውናቲ ቴማ እንታይ ዘሎ ይብል ኣሎ እቲ ቴማ ይኣክል እዩ ከምቲ ኩሉ ሰብ ብኢንዲቪድዋል ብስድራ ብከተማ ዝገበሮ ሕጂ ከዓ ብሃገር ደረጃ ብኣሜሪካን ካናዳን ደረጃ ኩላሃና ወፂና ቶም ይኣክል ንብል ነበርና ብሓንሳብ ኮይና ድምፅና ነስማዓሉ መዓልቲ ማለት እዩ እንታይ ግን ሓንቲ ነገር ከረጋግፀልኩም ዝደሊ ሓንቲ ወይ ነገረካ ነይረ ሕጂ ንድሕሪት ዝበሃል ኣይንምለስና ምክንያቱ ቅድሚ ሕጂ ብደረጃ ተወዲብና ወይ ከዓ ብውሕዳት ሰባት ኢና ንተቃልሲ ንከዶ ነርና ሕጂ ግን ብሓፈሻ ህዝቢ ኤርትራ ይተስሉ ማለት እዩ ህዝቢ ኤርትራ ተተስዩ ከዓ ከምቲ ዝረኣኹሞ ነቲ ዓረብ ባህል ነበረ ናይ ኣፍሪቃ ፀላኢ ስዒሩ ናፅነት ዝበሃል ኣምፅኡ እዩ ከምኡ እውን ነቲ ሓያል ዝበሃል ነበረ ሰራዊት ናይ ኢትዮጵያ እውን ተኸላኺሉ ሃገሩ ውሒሱ እዩ ማለት እዩ ሕጂ ህዝቢ ተሲሉ ዘሎ ንኣብነት ዶክተር ወይን ሓፍትና ዛምሳና ዘላ ተሪእኹማ ክሳብ ዝቐረባ ግዜ ደጋፊት እያ ነይራ ማለት እዩ ሕጂ ዶክተር ወይን ግን ነቲ ስርዓት ገዲፋ ናብ ህዝባ መፅያ ብጣዕሚ ሓያል ንፍዕቲ ተራርያ ዓቕሚ እውን ኣለዋ ሕጂ እንተዳ ተሪእኻ እዚ እቲ ህዝቢ ኤርትራ ተሲሉ ስለ ዘሎ ካብ ሕጂ እኒው እንድሕሪት ዝበሃል ነገራት የለን ካብቲ ሓንቲ ወይ ገሊፀልኩም ነይረ ኣነ ውድበይ ገዲፈ እየ መፅእ ምክንያቱ ውድብ ነቲ ክትበፅሑ ዘለኻ ወይ ከዓ ክትሃርሙት ዘለኻ ነገር መሰጋገር ዳ እምበር ዕላማ ወይ ከዓ ከም ትካል ኮይኑ ዘካይደካ ይኮነ ብሓፈሻ እቲ ውድብ ትውደቦ
ንሃገርን ህዝብን ንምድሓን ብዓብዩ ግን ህዝቢ ኤርትራ ብሓንሳ ኮይና ንቃለሱ ድመጽ ስለ ዘሎ ኩሉ ነገር ገዲፍና ኩላና ናብቲ ናይ ህዝቢ ማዕበል ኣቲና ኣለና ሕጂ እዚ ንድሕሪት ኣይስበርን እዩ ሓደ ናይቲ ስርዓት ካድራት ወይ ከዓ ናይቲ ስርዓት ተጠቀምቲ ነዚ ነገር እዚ ከምካኑ ገይሮም ክበቁ እሱ ግን ኣይኮነን ተሓቂ እዚ ከምቲ ዝበልኩኩም ዲሞክራሲያዊ ሰራርሓይ ማለት ከተማ ወይ ከዓ ስቴታት ነናቱን ወከልቲን ዝሰዳ ዘለዋ ማለት ካብ ህዝበን ሕቶ ሒዘን ይኸዳ ካብቲ ከተማ ናብቲ ኮንግረስ ከን ማለት ናብቲ ማእኸላይ የብፅሖ ንስኻቡ ከዓ እንታይ ከም ተገበረ እንታይ ከም ተኻይደ ከዓ ሓሳብ ሒዘን ናብ ህዝብን ብምነሳየር ማለት ሕጂ እዚ ናይ ሓደ ይኮነን ናይ ኩሉ ህዝቢ ኤርትራ እዩ ይደግሞ የደለኹ ኩላና ከዓ ማሕራሪና ሳላ ህዝብና ምስቶም ሕቆን ከብም ከይና ዝነበርና ምስ በዓል ሓብተይ ዶክተር ወይ ከምኡ ዶክተር ሃይለ ሚካኤል ኣይንራኸብን ነይረ ምክንያቱ ንሕና ለዊና ንሶም ተዓቕምሎ ትምህርቲ ሎ ኩላና ንባዕልና ንጣመት ነርና ሕጂ ግን ሳላ ህዝብና ተስዒ ኣብ ሓደ ንኩላና ሰሪዑ ሼፍ ጌርና ኣሎ ማለት እዩ ከረጋግፀልኩም ስለደሎ ኸ ድሕሪ ሕጂ ቃልሲ ዝበሃል ድሕሪ ምምላስ የለን ንቅድሚት እዩ ስርዓት ወዲቑ እዩ ኣብቲ ንሓና ኣብ ምፍላይና እዩ ዝነብር ነይሩ ኩሉ ምፍላይና ወጊና ሒዝና ስለ ዘለና ከዓ ድሕሪ ድምለሰሉ መንገዲ የለን ተንኪው ሕድሩ ጀጋኑና ኩሉ ግዜ ተዘራርብሉ ብዛዕባ እዚ ዘለኩም ፍተታት ከዓ ንሕና ኣነ እውን ስለ ድመጽእ እንዳመለስና ይኹን ከይድና የቀኒልና ኣጅኹም ኣምላኽ ባርክኩም ከም ትክውን ዘለቶ ተንኪው ይሕዋል ሓንቲ ንእሽቶ ሓበሬታ ከመሓላልፍ ማለት እቲ ቁጥሪ ቴሌፎን ሕጂ እውን የትወለኹ ከምኡ እቲ ኢሜይል ኣለቡ ዝኾነ ሓሳብ እንተልኩም ብኡ ክሰድልና ትኽእሉኹም ብተወሳኺ ከዓ ኣብቲ ግዜ ሰላማዊ ሰልፊ እነቕርቦ ጭርሖ እንድሕሪ ማለት ዝሓሸ ጭርሖ ኣለና እዚ ክጭራሕ ኣለዎ ኣብቲ ግዜ ሰላማዊ ሰልፊ ትብሎ እንተሊ ብኢሜይል ጌርኩም ተሰልክሙኻ ፅቡቕ ነይሩ የቐኒየለይ ቴንክ ዩ ናይ መጨረሻ ገርኩም ኣለኹም ኣነቲ ምስጋና ሂበኤ እታ ፕሮግራም ናውዲእና ኣለና ሶ ካብ ሕጂ ናብ ኔክስት ስራሕኩም ትኸዱ ነፃ ኢኹም ማለት እዩ ሰብ ከዓኒ ኣብዚ ክዝረብ ዘምሰየ ኣብዚ ክወሃብ ዝፀንሐ ሓበሬታ ዝኾነ ተወሳኺ ሓበሬታ ዘለዎ ወይ ተወሳኺ ለበዋ ዘለዎ ካልእ ሓሳባት ዘለዎ ናብኡ ክንቅፅል ኢና ማለት እዩ ሶ ማይክ ነፃ ኣይ ሆፕ ዝኾነ ሰብ ሬድ ኦፍ ክገብረሎም ኩሎም ሞ ኩሉ ሰብ ኣብቲ ዘረባ ክካፈል ሶ ሕቶ ለካ ጀርመኒ then go up ጉጅምጅም እታ ናይ ጎፋንድ ሊንክ ኣብዚ ሰዳለኹ ጎፋንድ ሊንክ ናይ የኣክል ዴሞንስትሬሽን ዋሽንግተን ዲሲ ትብል እያ even if $1 is important $1 ተረዲሃኒ ናይ ካርመን ማኪያቶ ኮፊ ግራንዴ 523 እያ 40,000 ኣብ እስራኤል ዘለው ሓንቲ ዳላር እንተ ኮንትሪቢዩት እንተገይሮም $40,000 ማለት just one single dollar ሕጂ ኣቕሞም ይግበሩ ኣቕሞም እንተገይሮም በብዘለናዮ እቲ ንደልዮ ነገር ክንገብር ንኽእል ኢና እታ ሊንክ ኣብዝላ ጎፋንድ ዋሽንግተን ዲሲ ና የኣክል ዴሞንስትሬሽን ትብል ፅቡቅ እዚኣ ታሽ ምግበረላ ብሓንሳ ኣይትኸውንን እንዳ ኣብ ተወሳኺ ኣብ ካልእ መዓልቲ ኣብ ሰዓት እንዳፀናሕካ ፖስት ግበራ ኢንፋክት እቲ ዘረባ ክንቁፅበን ኢና ሕጂ ሙሉእ ምሸት እውን እንድሕር ፖስት ጌርካያ እውን ኣይ ዶንት ቲንክ ኢትስ ባድ ኣይድያ ካልእ መንገዲ እንድሕር ኣለኻኒ ዊል ሲ ማለት እዩ ጀርመኒ ዝኾነ ሕቶ ኣለኒ ኢልካ ነርካ ኢንፋክት ኣጋይሽና ከይዶም እዮም ግን ኣለው ዝፀንሑ ኩሉ ይኽእሉ እዮም ክምልሱልካ ስለ ዝኽእሉ እቲ ፕሮግራምካ ቀፃሊ ስለ ዝኾነ ሎም ምሸት ነንሕድሕድና እውን ካብቲ ሳቶም ዝበልዎ ክንምልሶ ዲና ክንክእል ክንተሓጋገዝ ዲና መግለፂ ክንህብ ዲና ሶ ጃምፕ በቃ ማይክ ሓዛ እሞ እቲ ዘለካ ተኣሽሞ ሕቶ ብል ሬድ ኦፍ ክገብረልካ እየ ምናልባት ክፀንሑ ንኽእሉ ኮኑ ገለ ደቃይቕ ኣለዎም ተዘይኮነ ግን ተፋንዮም ናይ እምልሶም we don't expect anything ካልእ ግን ክምልስ ዝኽእል ሰብ ኩሉ ስለ ዝኽእል ንስኻ ሕቶኻ ግለጽ ማለት እዩ ሬድ ኦፍ ኣለካ ሕጂ ሓዛ ኣለኹ ዶ ሰላም ይቕሬታ ዝወርለ ሕጂ ስለዝኣተኹ ብዝሩም ኣብዚ እንዳወድኡ ከለዉ ስለዝኣተኹ